بسم اللہ الرحمن الرحیم۔ شرفمند آ ہروکا و بنوکاک، اسہ انتہائی ضروری پروگرام اس نن ارے آن محسوس کرینہ کہ دا مرے اور وقت ئنا ضرورت ہم ارے۔ داڑے بھاز بھلو بھلو نقصان مس، ایکسیڈنٹ آک مسنو، کی قیمتی آ جاناک نقصان مسنو۔ تو داڑے کہ ارے باغبانہ ایریا ٹی کورک و داڑے کہ ارے، تقریباً 15، 16 بندغ ہنداڑے کہ ارے کزیت کریر۔ اوکا علاوہ کہ ارے، ہنداہی روڈ آ، R C D, main R C D road آ طارق زہری صاحب، کمشنر مکران ڈویژن اسکہ، اونا ہم ایکسیڈنٹ مسک، او ہم شہید مسو۔ ننا ڈویژنل ڈائریکٹر ایجوکیشن اسکولز قلات ڈویژن میر محمد بنگلزئی صاحب نا ایکسیڈنٹ مسک، او ہم دا دنیا ءِ الا۔ اوکا علاوہ اینو بھاز دردناک و افسوسناک واقعہ اس مسنے۔ اسسٹنٹ کمشنر اسک سابقہ جمیل احمد رند صاحب، تو بننگے کہ اونا ہم ایکسیڈنٹ مسنے اور موجودہ کہ ارے ایکٹنگ ڈپٹی کمشنر لورالائی ءِ۔ تو دا ہیت ءِ بنگن ننے انتہائی افسوس مس۔ تو ضرورت ءِ محسوس کرین کہ اسہ پروگرام اس مرے آگاہی ءُ، تاکہ مخلوق ٹی آگاہی مرے، او کہ ارے کوشش کیر، اوفتے خبر تمک کہ دا نقصانات آتے تینے ہم بچفر اور ایلوفتے ہم بچفر۔ تو ہندا رد اٹ نن منت وار ان طارق صاحب، ہرا کہ ارے محمد طارق عمرانی صاحب، پٹرولنگ آفیسر موٹروے پولیس ءِ۔ اوکا علاوہ کہ ارے اورنگزیب صاحب کہ ارے سب انسپکٹر موٹر پولیس ءِ، او کہ ارے نن تو اینو موجود ءُ۔ تو دا رد اٹ اوفتو ہیت کرون۔ طارق صاحب، بخیر اٹ پانہ نمے۔ بھاز بھاز نما مہربانی، زکریا صاحب، اسہ اہم ءُ مسئلہ سے اینو نم ایسنورے۔ تو روڈ ایکسیڈنٹ آتا بارٹ کہ ارے مخلوق ءِ آگاہی تو ملنگ ٹی ءِ، خنرہ واٹس ایپ آتا دا ہر روز مننگ ٹی، لیکن اینو دا پروگرام نا توسط اٹ انشاءاللہ نن اوفتے دا سر کرون کہ دا انت وجوہات آکو، انت مسئلہ ءُ دا مننگ ٹی ءُ۔ منت وار، منت وار۔ اورنگزیب صاحب، نمے ہم بخیر اٹ پانہ programme T. Thanks a lot sir, بھاز مہربانی نما کہ ننے موقع تسرے۔ داکان مالو ہم نن کوشش کننگ ٹی ان کہ دا اویئرنیس ءِ ہر تینا مخلوق ءِ، ہر عوام ءِ، چنا مرے چاہے پیرنگا مرے چاہے بھلا مرے، وخت ضرورت ءِ دا اوفتے the knowledge ءِ سر کن۔ نن تینا کنڈ آ اسٹرگل کننگ ٹی ان، بھاز جدوجہد کننگ ٹی ان۔ بس اینو نم دا پروگرام ءِ کنڈکٹ کریر، داڑے تخارے تہ بھاز مہربانی نما۔ Thank you sir. شکریہ طارق صاحب۔ اول دا سوال ءِ نن نمے آ کینہ کہ دا وخت آ کنے لگک کہ دنیا ٹی اخس دافتا ریشو نمے خبرے، پورا دنیا ٹی اور ولدا پاکستان ٹی اخس مریک؟ شکریہ زکریا صاحب۔ زکریا صاحب، دادے کہ آل اوور ورلڈ، یعنی ہرا ماہرین آک ہرا ریشو پاننگ ٹی ءُ، ای نے صرف دا پاو کہ ہر 3، 4 سیکنڈ آ دنیا ٹی اسہ ایکسیڈنٹ اس مریک۔ یعنی ہنداخہ تیزی it accident آک مننگ ٹی ءُ کہ ہرا ننا سوچ آن پیشن ءُ۔ ارٹمیکو دادے کہ ہر 24 سے 25 سیکنڈ آ اسہ بندغ اس کہ ارے روڈ ایکسیڈنٹ ٹی دا دنیا غان ہننگ ٹی ءِ۔ ہراٹی ننا ریلیٹیو اس ہننگ ٹی ءِ، ننا نیبر اس ہننگ ٹی ءِ، رشتہ دار، یعنی ایروز نن خننگ ٹی ان، اینو نا مثال نما مون آٹی۔ ارٹمیکو دادے کہ روڈ ایکسیڈنٹ آک مریرہ، دافتا ہر اسہ ایکسیڈنٹ نا اسہ وجوہات اس مریک، اسہ نہ اسہ غلطی سے نا وجہ غان مریک۔ تو انشاءاللہ او غلطی تے نن بیان کرون، انت غلطی مننگ ءِ۔ جی۔ تو نن برینہ پاکستان نا زیہا، دا ٹائما نن بلوچستان نا ہلین کہ صرف بلوچستان نا دا آر سی ڈی ہائی وے آ سالانہ کہ ارے 10 سے 15 ہزار جو ہے نا، سال ٹی؟ ہاں، سال ٹی۔ یعنی 6، 7 ہزار بندغ ایکسیڈنٹ ٹی فوت مریرہ۔ بقایا نے تینٹ خبر ءِ کہ ایکسیڈنٹ ٹی ہرا انجرڈ مریرہ، زندگی بھر مفلوج مریرہ، اور نے تینٹ خبر ءِ کہ جانی نقصان بھی مریک اور مالی نقصان مریک۔ اسہ ایکسیڈنٹ اگر مریک تو موقع غا بندغ فوت کرے، بھلو نقصان اس۔ ارٹمیکو کہ ارے اگر بچک، داکان ای دیس دادے ہاسپٹل آ سر کیس دائے تو مالی نقصان ہم بھاز مریک۔ اگر او بندغ زندگی بھر مفلوج ءِ، تموک ءِ بیڈ آ بھی تو سمجھہ اسہ نقصان اسے۔ ٹھیک ہے۔ تو سر دانا وجوہات آتا نن برینہ کہ گلوبلی سالانہ اخس ایکسیڈنٹ مریرہ۔ 2003 ٹی کہ ارے، ڈبلیو ایچ او کہ ارے دانا زیہا اسہ ریسرچ اس کریسس کہ یعنی سالانہ 1.3 ملین ایکسیڈنٹ نا شکار مخلوق مننگ ٹی ءِ پورا دنیا ٹی۔ 13 لاکھ۔ 13 لاکھ۔ جی ہو۔ ٹھیک۔ تو دا یعنی روڈ ایکسیڈنٹ نا شکار مریرہ اور دنیا غان کارہ۔ دا ورلڈ وائڈ فگر ءِ، دنیا نا۔ ورلڈ وائڈ فگر ءِ، ٹھیک۔ اوکا علاوہ داٹی کہ ارے او ریسرچ کریسس کہ 10 سے 16 سال نا 15 سال نا چناک زیادہ ایکسپائر مننگ ٹی ءُ، ایکسیڈنٹ نا شکار مننگ ٹی۔ فرض کر دا چنا ننا رہی آ توسنے 10 سال نا سے۔ اینو نن دادے موٹر سائیکل ءِ ہلینہ تینا، دانا عمر 18 سال افک، 10 سال ءِ، تو قانون بھی الاؤ افک۔ ارٹمیکو کہ ارے دا لاشعور ءِ، دا چنا ہچ خبر اف کہ کنے تو مونی انت مرو، نہ ایکسیڈنٹ اس خنانے، نہ گڑاسے۔ اور ارٹمیکو دا عمر ٹی کہ ارے چنا ءِ زیادہ دکھاوا نا شوق مریک۔ اسٹ تو موٹر سائیکل ءِ صحیح چلیفنگ کپک، دانا نک صحیح سر مننگ کپسہ، بریک آ دائے۔ ارٹمیکو دکھاوا نا شوق مریک کہ بھئی کنے مخلوق خنی ڈرائیونگ کننگ ٹی it, یا گڑاس اٹریکٹیو لگا تہ زیادہ تر دے آن تہ ایڑے کائک، ایکسیڈنٹ مریک۔ ہندن 16، 17 سال the tin age مریک، داٹی جوانی مریک تو ہرا چناک مریرہ، سوچ تہ پختہ مفک۔ دا عمر ٹی کہ ارے او تو موٹر سائیکل مسک یا گاڑی مسک، ون ویلنگ بھی نا زیادہ شوق اودے مریک۔ اور ارٹمیکو گاڑی اوور اسپیڈنگ کہ بھئی ای تیز چلیفنگ کیوہ، ای دا گڑا ءِ کننگ کیوہ، تو دا وجہ آن زیادہ تر دا شکار مریک۔ والدین نا ہم رول اس اہم مریک کہ دا تینا اولاد ءِ دا موٹر سائیکل یا گاڑی تفس چلیفنگ کے۔ بالکل سر، 18 سال ہرا تخنگانے عمر، تو سوچ سمجھ کے تخنگانے، چنا پختہ افک۔ اور ارٹمیکو نے تینٹ رزلٹ نا تا خبر ءِ۔ لیکن ای تو پاوہ کہ ہرا والدین، ہرا چنا 18 سال آن کم ءِ، اودے موٹر سائیکل گاڑی چلیفنگ کہ نن الینہ تو سمجھہ نن اوڑتون دشمنی کینہ۔ ارٹمیکو والدین آک کہ ارے، تینا چنا ءِ اگر موٹر سائیکل ہلیرہ، 60، 70 ہزار خرچہ کیرہ، لیکن اودے ہیلمٹ ہلپسہ تفسہ۔ یعنی 3000 مزید خرچہ کننگ اوفتے کہ گوارا اف یا تو اوفتے ٹی شعور if. Helmet انتہائی ضروری ءِ چنا کہ چلو نی ہلیسہ تیسہ تہ، سہولت اسے کہ او اسکول آ کائے دائے، لیکن ہیلمٹ ضرور ہلبو ایتبو تہ، لیکن ضروری ءِ اودے آگاہی بھی ضرور ایتبو۔ اور نظر بھی تخبو کہ بھئی چنا کائک دانگ اینگ اسکول آن علاوہ تو غلط سنگت آتو دائے ہندا ایکسیڈنٹ نا شمار۔ ٹھیک ہے، داکا علاوہ نن برینہ کہ روڈ آتا کہ ارے ایکسیڈنٹ آتا وجوہات آتا۔ تو دا حوالہ ٹی انشاءاللہ نمے مزید بہتر اورنگزیب صاحب۔ طارق صاحب کہ ارے جوان ہیت کرے، گڑاس وجہ بیان کرے۔ سر، ایکسیڈنٹ آک مننگ ٹی ظاہر ہے ہر گڑا نا واقعہ اس مریک تو اونا وجہ اس ہم پد ٹی مریک۔ ہندا خاص کر ننا علاقہ ٹی ہراکہ دا آر سی ڈی روڈ ءِ، داڑے کہ ریسنٹلی بھاز قیمتی و جان نقصان مسنے اور ہر جاگہ مریک، لیکن داڑے زیادہ مسنے، تو دانا گڑاس وجہ غاک انتو؟ سر، وجہ غاتے ٹی اسہ فارمولہ اس جوڑ کرینو پورا انٹرنیشنل اسٹینڈرڈ نا حوالہ ٹ کہ وجوہات اوفتے ولا ڈیپینڈ کرینو ہنداتے ٹی۔ نن فور ای پانہ تہ، ہراکہ انگلش نا، جی ہو سر، فور ایز پانہ تہ، ہراکہ انگلش نا ای ءِ، ہندانا حساب اٹ۔ تو انیشل ہراکہ لیٹر آک بریرہ، دافتے ڈیفائن کروٹ، او ای اٹ اوفتا انیشل لیٹر ءِ۔ دہن کہ داسہ روڈ انجینئرنگ ءِ سر۔ روڈ انجینئرنگ نا زی اگر نن غور کین، دا ہرا روڈ سر جوڑ ءِ نن تو N25 نا ہرا ذکر ءِ کینہ، ہرا لازمی روٹین نا حساب آ نن کل استعمال کینہ تہ۔ دا مون ایمون ننا دیہات آکو کراسنگ آ بھی نن استعمال کینہ اودے، یا ہراکہ آس پاس نا خضدار، انتے، یعنی ایریا نا حساب آ بھلو اسہ ڈسٹرکٹ اسے، مختلف گاؤں دادے ٹچ کیرہ۔ تو مخلوق ہرا استعمال کننگ ٹی، ہراکہ the road sir تینا وخت آ جوڑ اسک، اوکان کئی گنا مطلب منہ سال مسنے تو دا ایکسپائر ءِ۔ اچھا، روڈ انجینئرنگ ٹی ہرا ٹائما کہ روڈ جوڑ مریک، روڈ ءِ نن جوڑ کینہ، لازمی اونا چوڑائی ءِ انجینئر آک ہتیرہ تینا ذہن ٹی۔ اچھا، مشاہدہ ٹی اونا ہراکہ اسپیڈ لمٹ ءِ، روڈ سائنز آکو، روڈ مارکنگ آکو، دا ٹوٹلی اوور آل کل گڑاک بریرہ سر ای آن تہ۔ داسہ دہن کہ ننا اگر ڈرائیور آک بننگ ٹی او روڈ آ، او دا گڑاتا غور کپسہ۔ روڈ مارکنگ دا ہم اسہ میسج اس تننگ ٹی نے، ہراکہ لکیر کو، عام او لکیر نن سمجھینہ تہ، حالانکہ لکیر ہرا لگو کہ اونا کلر ہم اسہ میسج اس تیک ننے۔ جی ہو سر۔ بالکل سر۔ اچھا، روڈ نا ہراکہ سر کلر آتا حساب ای پاو نے کہ داڑے پوشکنو ارا کلر او، اسہ روڈ نا دا کونہ غاٹی رائٹ سائیڈ اٹی، اسہ لیفٹ سائیڈ اٹی۔ دا نیام نا ایریا سر پارہ کیریج وے۔ اچھا، کیریج وے انت انجینئرنگ نا حساب آ دادے پارہ۔ کیریج وے نا مطلب دادے کہ موویبل وہیکلز داڑا موو کیرہ کارہ، مطلب گاڑی تا چلوکا راہ گزر۔ گاڑیک داکان موو کرور ہنور سر۔ نیام ٹی، اوکان نیام ٹی بریک اسہ وائٹ، یعنی پیونا کلر نا لائن بریک ای آن تہ، لکیر بریک ای آن تہ۔ او پیونا کلر نا ہرا لکیر آکو اگر او بروکن شکل ٹی او، مطلب گڑاس پنوکو سر۔ تو او ہم اسہ میسج اس تیرہ، ہرا مسلسل بننگ ٹی او ہم میسج اس تیرہ۔ پنوک، جی ہو سر۔ پنوک آن اصل میسج دادے کہ نن اوورٹیک کننگ کینہ، بشرط اگر گاڑی اس مون آن بننگ ٹی ءِ، تینا لین ٹی ہننگ ٹی اس، داسہ ہندنو سچویشن اس جوڑ مس، نے اوورٹیک کروئی ءِ۔ تو اوکان ولدا اگر بروکن لائن آکو، ہندا پنوکا لائن آکو ہرافتا کہ ذکر ءِ داسہ نن کرین، اوڑے نن اوورٹیک کننگ کینہ، بشرط دا کہ پراپر طریقہ it overtake کرون، اونا ہم نن مستی ذکر کرون کہ ہرا حساب اوورٹیک کروئی ءِ۔ لیکن دہنے کہ نن مون آ ہرن کہ مون ہرا ٹریفک ءِ بننگ ٹی افک۔ اگر روڈ انتے کلیئر ءِ، خالی انتے، ننا ہنوکا مون ٹی گاڑی اس بسک۔ داسہ لازمی ءِ بروکا ہرا ٹریفک نا کسر ءِ نن اودے استعمال کننگ ٹی اُن۔ ہرا کہ اینا حق ءِ، اگر گاڑی اس بننگ ٹی نن ویٹ کینک تہ، انتظار کینک تہ، روڈ ہرا ٹائما کلیئر مس، نن اوکان پد اوورٹیک کینک۔ اسپاٹ ءِ، مطلب اودے مر کروئی ءِ، ہرا بلائنڈ اسپاٹ جی ہو سر۔ گاڑی خننگپک اچانک کرے گاڑی بس۔ موڑ مریک، جی ہو سر، موڑ مریک، داٹی چڑھائی ہم مننگ کیک، پولز آک ہم مننگ کیرہ۔ او مسس نا، لیکن دا ہرا گڑاک مسلسل آ پیہن آ لائن بس، او وضاحت دا گڑا نا کیک کہ مستی داسہ اوورٹیک کپسہ۔ جی ہو سر، بلائنڈ اسپاٹ مستی ٹی تہ لازمی گڑا مسلسل آ پیہن آ لائن بروئی ٹی تہ۔ پولز آک اگر شروع مسر ایریا، لازمی مسلسل آ لائن بروئی۔ اوڑے اوورٹیک کننگ کینہ، بشرط مونا گاڑی بننگ ٹی، ٹریفک بننگ ٹی سر۔ اچھا، صحیح۔ جی سر، دا گڑا۔ ایلو سر، دا کہ ارے اسہ گولو نشان اس مریک، نما سائن بورڈ اس، اوکا سر، سائن، ٹرائنگل جی، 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 بالکل۔ اچھا، گولنگ آ سر ہرا کہ ارے، گولنگ آ ہرا کہ ارے، مسہ قسم نا سر انتے روڈ انتے مریرہ، سائنز آک مریرہ۔ ہرا کہ گولنگ ءِ سر، اوٹی انت کہ انسٹرکشن مسک، انت کہ لکھوک مسک ٹی تہ، او اسہ قانونی، قانون نا مطلب سختی اٹ اسہ حکم نامہ سے۔ اودے لازمی فالو، بالکل سر۔ اگر اودے نن فالو کتون تو گڑا نن فائن ہم مرینہ، بے پناہ خطرہ ٹی مرین۔ مثال اس تین اگر اسپیڈ لمٹ 100 لکھوکے، ایل ٹی وی لکھوکے تو ایل ٹی وی 100 ٹی ہنو۔ 101 آ ہنان ہم نن قانون ءِ پرغنگ ٹی اُن، نن ہم بھاز خطرہ ٹی اُن سر۔ بھلا گاڑی تے کن؟ بھلا گاڑی تے سر ہرا کہ دا ننا داسہ ہرا کہ ہائی ویز نا اگر نی N25 نا پاو نے۔ بھلا گاڑی سر نن اودے ہرا کہ ظاہر کینہ او ایچ ٹی وی پانہ سر، ہیوی ٹرانسپورٹ وہیکلز۔ تو اوٹی ولا دادو کہ بھلا گاڑیک بریرہ، بھلا گاڑی تیٹی داڑے 70 80 سر اسپیڈ لمٹ ءِ۔ اوفتے ٹی پی ایس وی ہم بریرہ، ہرا کہ کوچ آکو، او ہم بریرہ ایٹی تہ سر۔ جی ہو سر۔ پبلک ٹرانسپورٹ وہیکلز ہم بریک ایٹی تہ۔ اچھا، ہرا کہ ایل ٹی وی کو سر، اوفتے ٹی 90 سے 100 ءِ سر۔ 90 سے 100۔ جی ہو سر۔ لیکن فرض کہ دا کہ ارے انت اسپیڈ آ، اے 80 آ کراس کیک اور چنکا گاڑی ءِ، او 100 آ کراس کیک، انت نقصان مننگ کیک داڑے؟ سر، داسہ اسہ گاڑی اس اگر ہننگ ٹی 100 آ، تو نی کوشش کر، نی ہم 100 آ ہننگ ٹی اس، نی اونا مون آ ہنپہ۔ 101 نن اگر کینہ اوورٹیک کینہ، دانا مطلب دادے اسٹ تو نن انتے قانون ہم پرغان، ایلو نن تینٹ روڈ ئنا او کنڈیشن if کہ انجینئرنگ نا حوالہ ٹی ہرا کہ جوڑ کرینو تہ، او the speed limit ءِ ننے تتنو کہ نن کان مونی کراس can, اون مف کہ کلیشز مرے، حادثہ مرے، ایتو ننا نن تینا مطلب جانی نقصان ہم مرے، مالی نقصان ہم مرے ننے، او وجہ غا سر دا ممنوع ءِ، منع ءِ۔ اچھا، اسہ گاڑی سے اگر 60 نا اسپیڈ ٹی، اسٹ اس کہ 70 نا اسپیڈ ٹی، اسٹ اس 90 نا، 100 نا، جی۔ دا ایکسیڈنٹ کیرہ، دافتا نقصان نا اخس مریک؟ سر، ہرا کہ گاڑی اخس زیادہ سلو ءِ، او ہموخہ زیادہ سر، مطلب کم نقصان اونا۔ ہرا گاڑی اخس زیادہ تیز مسک، لازمی اسہ گڑاس اگر تینا جاگہ موجود ءِ یا ہننگ ٹی ءِ، مثال سپوز اسہ ہیت ءِ، 100 آ نی داکان ہننگ ٹی، 100 آ مخالف سمت نا گاڑی ءِ، the head to head اگر آمنے سامنا اسٹ ایلو تو لگیرہ تو the speed ءِ نی کمپیریزن کہ 200 مس۔ ٹھیک ہے سر۔ اسٹ اس اگر 80 آ بننگ ٹی ءِ تو اونا ہموخس کم نقصان ءِ 100 نا حساب آ۔ اگر اسٹ 70 بننگ ٹی ہموخہ نقصان تو ارے، اگر نن احتیاط کتون، لیکن دہنے کہ ہموخہ زیادہ ننے ہموخہ کم نقصان مرو، اخہ اسپیڈ ننا ریڈیوس مس، کم مسک۔ ٹرائنگل نا انتے نشان؟ ٹرائنگل سر ننے آگاہی تننگ ٹی ءِ۔ جی ہو سر، مطلب داسہ پہاڑی ایریاک شروع، اترائی بننگ ٹی، چڑھائی بننگ ٹی، موڑز آکو مونی، دا اخہ کہ نن انسٹرکشن ملک، او ٹرائنگل ٹی سر ملک، یعنی مسہ کونہ ہرانا سر۔ جی ہو سر۔ یا کوئی برج اس پنوکے، جی ہو سر۔ کل گڑا، جی ہو سر، وارننگ سائن بورڈ پاڑ، بالکل سر۔ ارٹمیکو سر چار کونہ والا بریک، یا تو لمبا مریرہ یا چوڑا مریرہ سر۔ او ولا ننے انفارمیٹو سائن بورڈ پارہ تہ، یعنی معلومات تیرہ ننے۔ مستی ہوٹل ارے، مسجد بننگ ٹی، آبادی نا ایریا ءِ، اسکولز و مون ٹی، روڈ آ کاریم مننگ ٹی ءِ، خضدار کراچی نا ڈسٹینس داخس کلومیٹرز آ ہرا کہ لکھوکو۔ تو انت کہ معلومات اس روڈ ئنا حوالہ ٹی ننے ملیک، او ولا انفارمیٹو پارہ، چار کونہ ءُ تو یا لمبائی ٹی زیادہ مریک یا چوڑائی ٹی زیادہ مریک۔ ارٹمیکو سر، فرسٹ ہرا کہ روڈ انجینئرنگ اسک، اونا ڈیفائن کریٹ پاریٹ نمے وضاحت اٹ۔ ارٹمیکو ارے کہ وہیکل انجینئرز، یعنی ہرا کہ گاڑی نا روڈ آ بننگ ٹی آیا او فٹ ءِ۔ فٹ آ مطلب دادے کہ او پراپر اور گڑاک تہ، لائٹس آک تہ پراپر او، کمپنی ہرا حساب آ ہرا گڑاتے مالو جوڑ کریسہ گدراسس، تو اوکان پد دا وہیکل داخہ چلانے، آیا او روڈ آ بننگ ٹی اس اونا اہل ءِ اہل افک۔ انتئے کہ ہر روڈ اسہ رول اینڈ ریگولیشن اس تخک۔ ہر روڈ اسہ رنگ it if سر۔ دہنکہ موٹر ویز آتیٹی فرق ءِ، ہائی ویز آتیٹی فرق ءِ، ارانا گلی ٹی فرق ءِ، ہرا لنک روڈ آکو بازار نا اوٹی فرق ءِ، ڈرائیونگ اسکلز آک تہ یکہ او، سیم وہیکل ءِ، او روڈ ئنا کنڈیشن نا حساب آ نن رون سر۔ اچھا، ارٹمیکو المیہ دادے کہ ہرا نن N25 نا اگر ہیت ءِ کین، داڑے ہرا کہ ڈیزل نا یا پٹرول نا ہرا کہ گاڈیک دننگ ٹی او، دا ایرانی گاڈیک زیادہ تر یوز مننگ ٹی او، the left handed او سر۔ اچھا، لیفٹ ہینڈڈ نا سر کل آ بھلا ننے نقصان دا ملنگ ٹی کہ ڈرائیور ہرا تولوک ءِ او لیفٹ سائیڈ آ تولوک ءِ، اسٹیئرنگ تے اے سائیڈ آٹے۔ داسہ اودے اگر اوورٹیک کروئی تمک، مثال اس تیونے اگر اسہ گاڈی اس ایچ ٹی وی اس ہننگ ٹی 50 آ، داسہ the speed ءِ تینا بڑھائفک، اوورٹیک کننگ کیک، اول تو اسپیڈ ءِ تینا بڑھائفک اوورٹیک کے۔ اولی ٹی اگر 50 اسک، او گاڈی 60 ہم اسک۔ داسہ او گاڈی ٹوٹلی اوور آل پیش تمک روڈ ءِ کلیئر کننگ کے، ہرا ٹائم اسکان کہ ڈرائیور کلیئر او گڑا ءِ خنے، او ٹائم اسکان گاڈی پورا ایلو لین ٹی بریک۔ سپوز اگر اوورٹیک کرے، گاڈی بسک ایلو لین ٹی، تو گڑا مون اگر گاڈیس بننگ ٹی اوڑے حادثہ مننگ کیک۔ ارٹمیکو سر، ویکلز آتا سائیڈ مررز آک دا بھاز ضروری ءُ سر۔ جی ہو سر، لائٹس آک دا بھاز ضروری ءُ سر ویکلز آتا۔ تو اورنگزیب صاحب، سائیڈ مررز، مین روڈ ءِ نی لانگ ہرانا ٹریول ءِ، اوکا علاوہ کہ ارے شہر ٹی اوفتا ایڈجسٹمنٹ ہرا طریقہ اٹ مریک؟ اونا سر 90 نا زاویہ غا نن تخینہ تو اونا مطلب دادے کہ ہراکا نا گاڈی نا اسٹارٹ مننگ ٹی ڈورز آکو، ہلکا لائٹ بالکل کون ٹی ہراکہ مرر ءِ، اونا بالکل کون ٹی ہندا ڈورز آتا ہڑتوما لاک آک سر مریر، ایلو ہراکہ بجن آ نا ایریا ءِ، او ٹوٹل ویزیبل مرے۔ 90 نا اینگل داٹی مریک، داٹی ٹوٹل کلیئر مریک۔ اوکان مست سر اسہ فارمولہ اس بننگ بریک، اونا ہم نن پانن کہ ڈرائیونگ کہ ہرا اسکلز آک ہرا ٹائما ڈرائیور بریک، اونا اسہ ریسپانسبلٹی سے گاڈی چیک کننگ ہرنگ۔ اچھا، اوڑکہ دہنے کہ ہرا کہ گاڈی چلیفک، اودے نن پانہ کاک پٹ ڈرل۔ دا سر اسہ فارمولہ اس تننگانے، دا سیف ڈرائیونگ کے۔ دانا دادے کہ ہرا ٹائم ڈرائیور بریک، اولی ٹی ہرا کہ گاڈی تے سلوک ءِ، اونا clock wise, anti clock wise پورا آبزرویشن ءِ کیک۔ یعنی گاڈی تینا فرنٹ نا بمپر آ شروع مریک، تینا انت آ ڈور ءِ ملیک، اوکان شروع مریک، اے سائیڈ نا خالی سائیڈ نا ہرا ڈور ءِ اور اسکان۔ اودے پورا معائنہ تے کیک ہُرک، آیا لائٹس آک تہ پنوکو پنوک افس، بمپر تے لگوک ءِ لگوک اف، گاڈی نا تینا مون نا کنڈیشن امر ءِ، ہر گڑا تہ پراپر تینا جاگہ ٹی۔ اوکان پد ولدا same anti clock wise break, ولدا تینا سائیڈ نا ہرا ڈرائیور نا بجنا دروازہ ءِ، اوکان شروع کیک تے اے سائیڈ نا بجنا دروازہ اسکان، اوٹی ڈکی وغیرہ دا کل گڑاتے چیک کیک سر۔ اوکان پد ولدا ڈرائیور کائک، لازمی داسہ گاڈی نا معائنہ کرے تو لازمی ڈرائیونگ کے داسہ ہننگ ٹی نیکسٹ اسٹیپ تہ۔ ڈرائیونگ کہ ہرا ٹائم سر ڈرائیور کائک ڈرائیونگ کے تو ارٹمیکو اونا اسٹیپ کہ مریک، او مریک سیٹ بیلٹ نا سر۔ سیٹ بیلٹ لازمی تینا سیٹ ءِ ہرا ٹائم نی ایڈجسٹ کیسہ، او نا تینا ہائٹ نا حساب اٹے۔ اگر نی گاڈی ڈرائیونگ کیسہ، نی تینا حساب ایڈجسٹ کروس تہ، ای تینا حساب ایڈجسٹ کروٹ تہ، اونا بہترین ایڈجسٹمنٹ نا طریقہ دادے، ہڑتوما دوتے تینا اسٹیئرنگ آ تخک۔ دا حساب آ۔ اچھا، اوکان پد نی سیٹ ءِ تینا ہندا حساب ایڈجسٹ کر کہ نی بالکل ایزیلی، یعنی بالکل آسانی اٹ نا لیفٹ ہینڈ کہ ارے کلچ ءِ پریس کننگ کے سر مرے سر۔ جی ہو سر، تینا باڈی نا حساب۔ اودے کہ پریس کریس، اوکان پد سیٹ ءِ تینا مونی بجی کر۔ مونی بجی کریس تو اوکان پد ہیڈ ریسٹ نا ایریا بریک، ایلو ہرا کہ بیک بون ءِ تینا تخیسہ، سیٹ نا پدن ہرا حصہ ءِ، اوڑا نی ہندن مریس کہ یا فل دہن لیٹوک مفس یا بھاز مونی مفس۔ بالکل اسٹریٹ تخ تہ سیدھا طریقہ اٹ کہ نی ہراڑے چاسہ کہ یار ای آسانی اٹ۔ جی ہو سر، اصل ایزی فیل کیس۔ ایلو مونغ کو مطلب اگر ڈرائیونگ کننگ ٹی اس، ہُرے اسکان ڈرائیونگ کننگ ٹی اس، تو مون نا کہ ہرا جاگہ ہرا ایریا ءِ اودے ویزیبل نی صحیح خننگ کیس۔ زیادہ جھکائنگ اس داڑے ہم نے پریشانی مرو، زیادہ بجینہ اس داڑے ہم نے پریشانی مرے۔ ارٹمیکو سر، مسٹمیکو ہرا کہ آپشن ءِ او ہیڈ ریسٹ نن پانہ تہ بجن ایریا ہراڑے نن تینا انتے ہیڈ ءِ تخنہ، کاٹم ءِ تینا تخنہ سر۔ او ہم ہندن مرے، زیادہ ہندن جھکائنگ مف، بالکل اسٹریٹ مرے، داڑے سارہ تینے۔ ٹھیک ہے سر۔ اوکان پد مسٹمیکو نن اسٹیپ آ سر برینہ، اوڑے مرر ایڈجسٹمنٹ، داسہ سیٹ ءِ ایڈجسٹمنٹ کرین، داسہ نن برینہ آئینہ غاتا۔ آئینہ نن تو مسٹ ءُ سر، اسٹ نا سائیڈ نا سائیڈ مرر ءِ، اسٹ ڈرائیور سائیڈ نا، خالی سائیڈ نا ہرا سائیڈ مرر ءِ، او ہڑتوم آتے تینا حساب اٹ نی ایڈجسٹ کیسہ۔ ہرا کہ 90 نا ایریا نا زاویہ نا ای پاریٹ نی داسہ وضاحت اٹ۔ اچھا، بیک ویو مرر ہرا کہ داسہ ڈرائیور تو بالکل نیام ٹی ہرا کہ آئینہ ءِ، اودے ہم ہندن خل ہرا بجن آ شیشہ ءِ، اوکان پد ئنا منظر ءِ نشان تینے۔ دا ہر مسٹ ءِ ہرا ٹائم نی کلیئر کریس، ہندا ہائٹ نا تینا، اوکان پد اسٹیئرنگ ءِ ایڈجسٹ کیسہ۔ لازم اسٹیئرنگ لاک مریک، کل خبر ءِ ہرا کہ ویکل چلیفنگ ٹی ءُ۔ اسٹیئرنگ لاک ءِ تینا اسیکہ آف کیسہ، اوکان پد ہُریسہ کہ نی ہراڑے ایزیلی چلیفنگ کیسہ، مونی یا شیفی، ہراڑے کہ نے جوان لگنگ ٹی صحیح کنٹرول کننگ کیسہ تہ، نا تینا ہرا باڈی اسٹرکچر نا حساب آ بناوٹ ءِ، او حساب آ نی ہموڑے لاک کتہ، او نے اسٹیئرنگ ایڈجسٹمنٹ نے مسک۔ اوکان پد ولدا سیٹ بیلٹ ءِ تینا نی سر آن کیسہ۔ سیٹ بیلٹ ءِ تینا ہلکس، آن کریس، خلکس تہ، اوکان پد تینا ڈرائیونگ ءِ نی انت کیسہ۔ ارا ای زی وضاحت اٹ پاریٹ نمے، داسہ مسٹمیکو ای آ نن برینہ، مسٹمیکو ای دادے ایجوکیشن۔ ایجوکیشن ہرا کہ داسہ طارق صاحب ہم داڑے اسٹرگل کننگ ٹی، موٹر وے داڑے کننگ ٹی، موبائل ایجوکیشن یونٹ آک ہرا اسکولز آتا کارہ وزٹ کیرہ، یعنی ہرا کہ ڈرائیور بننگ ٹی اودے ویل ٹرینڈ کننگ۔ اودے خبر تمک کہ کنے امر ڈرائیونگ کروئی ءِ، ہرا کہ روڈ انجینئرنگ ٹی ہرا کہ گڑاتے پارہ نمے کہ منسلک کیرہ خلیرہ تہ، او کل گڑاک انت سے کہ انت پرپز اسے کہ او۔ دا کل گڑاتے ڈرائیور ہمو ٹائم ہیل کیک ہرا ٹائم آ اودے ایجوکیٹ مریک، اودے تعلیم مرے، او گڑاتا شعور مرے، خبر تمے تہ، آگاہی ملوک مرے تہ۔ روڈ سائنز آکو، دا ٹوٹلی اوور آل انت کہ گڑاتا ایجوکیشن ءِ the break انتے تھرڈ ای ٹی، یعنی روڈ ئنا حوالہ اٹ انت کہ سنس ءُ، انت کہ معلومات ءُ، اودے ایجوکیٹ کننگ، اودے پاننگ، اودے خوانفنگ۔ اوکان پد نن سر برینہ دا کل گڑاتے داسہ اولیکو روڈ انجینئرنگ پراپر ءِ، صحیح ءِ، وہیکل تم فٹ ءِ۔ داسہ او ڈرائیور ءِ معلومات مرے دا کل گڑاتا۔ داسہ اوکان پد نن برینہ انفورسمنٹ آ۔ آیا دا ہر مسہ گڑا ءِ ڈرائیور، جی ہو سر۔ آیا داسہ دا ہر مسہ گڑا ءِ ڈرائیور ٹرینڈ مسنے، خبر ہم مرے تہ، آیا او اخہ عمل کیک انت ان پریکٹیکل لائف؟ داسہ اگر عمل کتو گڑا قانون نفاذ کروک اخہ کہ ادارہ ارے داڑے، او گڑا انفورسمنٹ کیرہ انت، چالان ہم کیرہ تہ، گاڈی باؤنڈ ہم کیرہ، یعنی کاروائی کیرہ گاڈی نا خلاف، ڈرائیور نا خلاف۔ دا سر ہر چار ایز کلیئر کریٹ تے۔ اچھا، طارق صاحب، نمے برینہ کہ گاڑی نا ڈیش بورڈ آ گڑاس کہ ارے، ریڈ لائٹ شو مریک، یلو، اوکا بعد پین لائٹ مریک، دافتا مطلب انتے؟ شکریہ زکریا صاحب۔ دادے کہ ڈیش بورڈ آ اول تو ای دا پاوہ نمے کہ ہر ڈرائیور کم از کم 3، 4، 5 سیکنڈ آن پد ضرور تینا عادت ءِ جوڑے، تینا گاڑی نا ڈیش بورڈ ءِ ضرور ہُرے۔ ہندنو مریک کہ گاڑی نا چیک لائٹ آن مریک انجن نا، نن ہُپنہ تہ تو ننا گاڑی نا انجن سیز مریک۔ اگر خیسن آ لائٹ لگے دانا مقصد؟ دادے کہ اگر خیسنو لائٹ سے ہندنو لگک کہ گڑاس آئیکانو، داسہ اوفتے ننے نشان چوئی تمو کہ بھئی نا ہینڈ بریک۔ ہندنو مریک بعض اوقات جلد بلدی ٹی نن ہینڈ بریک ءِ شیف کپنہ، ڈرائیونگ کینہ تو نن ہُپنہ داڑے کہ ارے نا ویلز آک جام مریرہ اینڈ نقصان مریک۔ اور ہندا طریقہ اٹ بھاز کہ ارے چیک لائٹ ءُ ہرا دا بارے۔ ارٹمیکو دادے کہ ہمیشہ جیسے اورنگزیب صاحب ارے پارے کہ تینا گاڑی ءِ چیک کننگ یعنی اونا انسپیکشن ضروری ءِ۔ ضروری دادے کہ نی پیش تمنگ آن مست تینا گاڑی نا کہ ارے کلاک وائز اگر چکر ءِ خلیسہ تو داٹی نا گاڑی نا ٹائر بینے نظر بریرہ۔ بعض اوقات گاڑی نا ٹائر ئنا ہوا کم مریک یا پنکچر مریک، بریسہ مونا نی کہ پریشانی مریک۔ ارٹمیکو دادے کہ گاڑی نا کہ ارے نی شیف آ ہُرسہ، سائیڈ آ ہُرسہ، ہندنو مریک نی تینا گاڑی ٹی سوار مریسہ، گاڑی ریورس کیسہ، چناک نا کہ ارے اکثر باوہ نا بجٹ بریرہ یا چناک گوازی کیرہ تو ریورس ٹی نی گاڑی ءِ زی آ تا دیسہ یا مونا گاڑی ٹی داڑے نی اراؤنڈ کلاک کہ ارے ہُراس تہ تو داڑے نے نظر بریک کہ پالتو جانور اس اف، چناس اف، دائے دانا سیفٹی ءِ۔ ارٹمیکو تینا پیٹرولیم چیک کیسہ کہ بھئی گاڑی ٹی اخس پیٹرول ارے، ایمرجنسی پیش تمسہ۔ دا ایمرجنسی گڑا ءُ دافتے ضرور چیک کرو، یعنی انسپیکشن پورا تینا گاڑی نا ضرور کرک، اوکا پد کہ ارے کاکپٹ ڈرل نا پارے اورنگزیب صاحب۔ باقی نن برینہ گڑاس ہندنو کہ نن اگنور کینہ۔ جیسے تھری، فور ایز نا ننے کہ ارے اورنگزیب صاحب پارے۔ فور ایز ٹی کہ ارے روڈ انجینئرنگ بس، وہیکل انجینئرنگ بس، ٹھیک ہے نا، وہیکل فٹ مس۔ لیکن روڈ سیفٹی ہرا ایجوکیشن ءِ او مسٹ ءِ اسہ ڈرائیور کہ۔ روڈ سیفٹی ایجوکیشن آن بغیر ہندن سمجھہ کھور ئنا مثال ءِ۔ اسہ کھور ئسے نی خن تے تا تفوک اودے گاڑی ءِ تس، گڑا اونا مرضی داڑے خلے، ایڑے خلے دے تہ ہندن ءِ۔ انتئے کہ ننا ڈرائیورز آک اخس اریر، اسٹریم ڈرائیور اریر، چلیفرہ، اسپیڈ بھی چلیفنگ کیرہ، سلو بھی چلیفنگ کیرہ، لیکن اوفتے روڈ سائن نا بارٹ، روڈ مارکنگ نا بارٹ ہچو علم اف۔ دا اوڑکہ ضروری ءِ کہ بھئی روڈ سائن روڈ ئنا زیہا خلوک ءِ تو سمجھہ دا نا رہبری کہ خلوک ءِ، نا رہبری انت ئس کیک، نے معلومات تیک، روڈ سائن تیک۔ اگہ کہ بھئی اسپیڈ اخس ءِ، داڑے کہ ارے چنا گزرینگرہ، داڑے کہ ارے روڈ سلیپری ءِ، the road sign آتے ضروری ءِ، یعنی ہر مسہ قسم نا روڈ سائن ءُ، مینڈیٹری ءِ، وارننگ ءِ اور انفارمیٹری، دا مسہ ٹی ضرور دافتا بارٹ خوانبو اسٹ۔ ارٹمیکو دادے کہ اگر دافتا نا زیہا نن عمل کپنہ ٹریفک سائن آتا، ٹریفک قوانین آتا، تو رزلٹ نما مون آٹے۔ ڈیلی ایکسیڈنٹ مریک، ڈیلی بندغ آک ایکسپائر مریرہ، ہندا ہی گڑاتا کہ ارے دافتے نن اگنور کینہ۔ خاص کر RCD high وے آ اخس کنا ایلم ڈرائیونگ کننگ ٹی ارے، ٹریننگ ہلبو۔ روڈ ئنا زیہا چاہے لکیر ئسے، اورنگزیب پارے، اونا اسہ معنی سے، اسہ میسج اس تیک۔ دافتے خوانبو، روڈ سائن آتا بارٹ خوانبو، معلومات ہلبو، گڑا ڈرائیونگ سیٹ آ ببو۔ گڑا کہ ارے نما ڈرائیونگ انشاءاللہ کمفرٹیبل مرو اور نم انشاءاللہ بھاز سیف ڈرائیونگ کرو۔ روڈ سیفٹی آن بغیر ہچو قسم اس اف کہ دا کہ ارے نن ایکسیڈنٹ آتیٹی کمی اتین۔ جی سر، مزید کوئی کوشچن؟ اچھا، اورنگزیب صاحب، برین نمے آ کہ فرض کہ اسہ بندغ اسے، اسہ ڈرائیور اسے ایمرجنسی ٹی او جاگہ سے روانہ مریک، کوئٹہ غا کائک، کراچی آ کائک، تو کل آن مست گاڑی نا اودے انتے چیک کروئی ءِ، ہراتم بسک او روڈ آ، گاڑی ءِ ایسک، ڈرائیو کرے تو او ٹائما اونا ذمہ داریک انت مننگ کیرہ؟ بھاز مہربانی زکریا صاحب۔ سر، ہرا ٹائما کہ ڈرائیور پیش تمک، چاہے اشتافی ٹی پیش تمک، ایمرجنسی ٹی، چاہے ایہن تینا حساب ڈرائیونگ کے کائے، لیکن ہرا کہ گڑاک مسٹ او گاڑی کے، او بھاز ضروری اوفتا انسپیکشن کے، اوفتے چیک کے ہُرے کہ آیا او گڑاک موجود اف۔ تو سمپل سر، اسہ فارمولہ سے پاور نا، پاور اودے ولا ای ڈیفائن کیوہ، یعنی اوفتے وضاحت کیوہ، پاوہ نمے کہ او انت گڑا ءُ۔ پاور it petrol break سر، یعنی گاڈی اگر پٹرول ءِ یا ڈیزل ءِ، سوئچ ءِ گاڈی نا آن کر، اودے چیک کرا کہ اوڑے گیج نا سیلہ گاڈی نا ڈیش بورڈ ٹی آیا او تینٹ پائک نے کہ اخہ فیول ارے ٹی تہ، مطلب پٹرول یا ڈیزل اخہ ارے او گاڈی ٹی۔ اوکان پد تاکہ مستی پریشانی مف نے، گڑا تینا جند نا نے گاڈی نے خبر ءِ کہ داسہ داخہ پٹرول یا ڈیزل ارے تہ اخہ کلومیٹر اسکان ہننگ کیوہ، مونی ہمو حساب آ فیولنگ کر تاکہ مزید پریشان مفیس۔ ارٹمیکو سر ارے آئل۔ آئل گاڈی ٹی تینٹ خبر ءِ نے، مسہ قسم نا آئل ءُ۔ اسہ کہ انجن آئل بریک ٹی تہ، لازم گیج ءِ تینے چیک کیسہ ہُرسہ کہ آیا کنا گاڈی نا انجن ٹی آئل ارے یا افک، او مسٹ ءِ۔ لازمی اگر آئل مس تہ تو صحیح، اگر متو تہ انجن سیز ہم مننگ کیک، پریشانی کیک، توڑ پھوڑ نا شکار مننگ کیک۔ ارٹمیکو ہرا کہ گیج ءِ چیک کیسہ، بریک آئل ءِ چیک کیسہ ہُرسہ اسہ نظر اس کہ آیا اونا گیج نا حساب آ بریک آئل تو پراپر ءِ، برابر ءِ یا افک، اگر کم ءِ یا پیش ءِ، لازمی او گیج ءِ تینے کلیئر کروئی، برابر کروئی، گاڈی تینا گڑا خواہک تو او گڑا ءِ تینے کہ تاکہ مزید پریشانی آ بچس۔ مسٹمیکو ہرا ارے گیئر آئل سر، اونا ہم پراپر او اسہ گیج اسے، اوڑا نی چیک کر ہُر تہ کہ آیا گیئر، اکثر اودے بھاز آک ہُپسہ، لیکن او مسو ضروری ءُ گڑاسے کہ اودے چیک کیر ہُریر۔ اوکان پد سر نن برینہ واٹر نا انت آ، یعنی دیر نا انت آ، ریڈی ایٹر ٹی دیر ارے افک۔ اگر افک تو اونا ریڈی ایٹر ءِ نی دیر آ پر کر۔ ارٹمیکو ہرا کہ ایکسٹرا سر، اوڑکہ اسہ باکس اس بریک، ایکسٹرا و ڈب اس بریک۔ تو لازمی اوٹی کہ نی دیر شاغس، اونا گیج اس مخصوص مریک، اوکان زیادہ ہم شاغپہ تہ۔ اگر او زیادہ شاغس تہ گڑا گاڈی آکسیجن نا حساب آ پاس کپک تہ، ریڈی ایٹر نا دیر کم مرسا کیک، دا تھرو اینگ کپک، یعنی دا دیر ہمینگ ہنپک سر۔ اوکان علاوہ ہرا کہ وائپرز آتے کہ اسہ ڈبہ اس بریک مخصوص ءُ، اودے ہم نی دیر چیک کر ہُر تہ کہ آیا ارے اف، مستی لازمی ننکان نا ٹائم مننگ کیک، شیشہ صاف کننگ درکار مرینے، ضرورت مرینے صاف کننگ نا، تو لازمی دا گڑا استعمال کننگ کیسہ۔ مسٹمیکو سر نن برینہ الیکٹریکل سسٹم آ، یعنی گاڈی نا اخہ کہ لائٹنگ اریر، انڈیکیٹرز آک تہ مسر، مون نا تہ لائٹ آک مسر، بج ئنا تہ لائٹ آک مسر، اخہ کہ لائٹنگ نا نظام ءِ، او کل ءِ نن چیک کینہ آیا او صحیح ءُ صحیح افس۔ بھلے نن they it driving کننگ ٹی اُن، دے آن نا ٹائم آ کنے ننکان سپوز they آن نا 12 بجہ غا کنے کال بسک، ای پیش تمنگ ٹی it, آیا مونی انت مریک؟ شاید ای سلیو کنے نن تمے، یا شاید لانگ ہننگ ٹی it, اوکان پد مغرب تمے، دا لائٹس آتا کنے ضرورت مرے، سائیڈ انڈیکیٹر نا ضرورت مرے۔ دا کل گڑاتے تینا چیک کینہ آیا پراپر کاریم کننگ ءُ یا کننگ افس۔ آخر آ نن سن برین ربر آ، یعنی آر آ، اخہ کہ ربڑ نا گڑا ءُ۔ داٹی ہرا کہ ٹائمنگ بیلٹ ءِ نے، او ہم بننگ کیک ٹی تہ۔ جند ئنا گاڈی نا ہرا بیلٹ ءِ، او ہم بننگ کیک، اسپیشلی ہرا کہ ٹائر آکو گاڈی نا، ہرا کہ ٹائر نن پانہ تہ، او گڑا تا لازمی چیک کے۔ اسٹپنی ہم پلس چیک کے، اوٹی ہرا کہ اخہ کہ پنچر نا ساز و سامان کو، مطلب جیک، راڈ، اسپینر وغیرہ، دا کل گڑاتے اوٹی چیک کے ہُرے کہ ہرا کہ نن پانہ ویل پانہ تہ، او کل گڑاتے چیک کے آیا دا موجود و درست حالت ٹی افس۔ کبھی کبھی نن سنگت اسے، عزیز اسے تینا، اوکان پد اوڑے کہ نن چیک کرین تہ تو ننے خبر تمک، ولدا نن او گڑاتے آ تینا سفر ءِ تخین تہ تینا ڈکی ٹی، ولدا سفر ءِ تینا جاری کین۔ ارٹمیکو سر کل آ زیادہ کہ ارے ڈرائیور نا بھاز بھلو ذمہ داری سے۔ نن دا گڑاتے بھاز اگنور کینہ۔ دہن کہ سپوز اسہ ڈرائیور اس اگر بریک، او ہرا کہ تینا اونا ایٹیٹیوڈ ءِ، ہرا کہ تینا اونا ڈرائیور نا مطلب دہنے کہ غصہ ٹی ڈرائیور مف، ہرا کہ اونا تینا شعور ءِ، اودے ٹوٹلی استعمال کے، مطلب تینا شعور ٹی مرے، جواننگا موڈ it مرے، کبھی کبھار غصہ ہم حادثہ نا سبب مریک۔ یا اکثر دا ہرا کہ ویگن والا حضرات آکو، اوفتا ہم کنا گزارش ءِ کہ دا 100، 150 کہ اسٹ ایلو تو کمپٹیشن کیرہ۔ دا مطلب اسٹاپ مونی بننگ ٹی اوار سفر کیرہ، ہرا ٹائما ویگن آک کہ اوار تمار، داسہ اسہ ڈرائیور تو 18 یا 20 بندغ ءُ، او 18، 20 بندغ افس، او 18، 20 فیملی ءُ اسہ حسابا۔ داسہ ڈرائیور او 100، 150 کہ رسک ہرفیک، ایڑ تو اوورٹیک کیک، ریس کیک، ایڑ تو اوورٹیک کیک، ریس کیک، اللہ کپ، اللہ کپ، دا چنکا جلد بازی 100، 150 والا دا 18، 20 بندغ نا نقصان مریک۔ تو کوشش کیوہ ای ڈرائیور آتا ہندا گزارش ءِ کیوہ کہ دا جلد بازی اسٹ کپبو، ایلو غصہ نا حالت ٹی کبھی کبھی انسان ءِ ارائی ءُ مسئلہ مریک، پریشانی مریک، یا ہندنو ہیت ئسے آ غصہ مریک، ہرا عام روٹین ٹی نی او گڑا ءِ برداشت کیسہ، لیکن او ٹائما غصہ ٹی مریسہ۔ تو دا گڑاتا ڈرائیور کنٹرول کے، کول ڈاؤن مرے، جواننگا طریقہ ڈرائیونگ ءِ کے، ہرا کہ پیشہ ءِ the driving نا ذمہ داری نا، او ذمہ داری تے پہہ کے، دا گڑا نا احساس مرے تہ کہ دا 18 یا 20 بندغ اخہ کہ کنتو اوار ہننگ ٹی ءُ، یا موٹر سائیکل اسے حتی اگر اسہ بندغ اس کنتو ہم سواری، او ہم زندگی سے۔ جند نا تہ ہم زندگی اہم ءِ، اینا ہم زندگی اہم ءِ، تو لہٰذا اخہ کہ احتیاط کننگ کہ the road آ احتیاط اٹ برے۔ اچھا، موڈ ءِ تینا ہم جوان کے، انتئے کہ موڈ ئنا ہم داسہ ہرا حساب ای پاریٹ نمے، دا ہم بھلو اسہ اثر اس تخک ڈرائیونگ آ سر۔ شکریہ۔ طارق صاحب، نما کنڈا برینہ کہ ننکان اور دے آن دا ہڑتوما ٹائم آتیٹی ڈرائیور آتے انت احتیاط کروئی ڈرائیونگ نا ٹائما؟ شکریہ زکریا صاحب، بھاز اہم ءُ سوال اس۔ اسٹ دے آن، اسٹ ننکان، ہندن ویدر کنڈیشن ہرا موسمی حالت آک مریرہ، دافتے ٹی کہ ارے مختلف طریقہ ڈرائیونگ نا اسہ طریقہ کار اس مریک۔ ہندن کہ دے آن نی ڈرائیونگ کیسہ تو دے آن مر اسکا نی خنسہ۔ اسٹ۔ ارٹمیکو داخس نے آ تغ ئنا بھی غلبہ مفک۔ مسٹمیکو دادے کہ نی چاروں طرف دا سائیڈ اے سائیڈ بھی خننگ کیسہ، نہ تو ننکان نا حسابا صرف لائٹ آک۔ تو دے آن نا ڈرائیونگ کہ ارے بھاز ایزی ءِ، کمفرٹیبل ءِ، یعنی کہ نن ئنا ڈرائیونگ ءِ۔ اگر ننکان نی ڈرائیونگ کیسہ تو لائٹ آک کہ ارے نا پراپر مریر۔ بھاز ڈرائیور آک تینا لائٹ آتے چیک کپسہ، پیش تمرہ، گاڑی نا اسہ لائٹ اسے تو بروکا مون نا او کہ ارے دا سمجھک کہ شاید موٹر سائیکل اسے، اودے ایزیلی اوورٹیک کننگ کیوہ، ہندا وجہ غان اوورٹیک کیک، اکثر گاڑیک لگرہ۔ تو تینا اول گاڑی نا پورا انسپیکشن ءِ، جیسے اورنگزیب صاحب پارے، الیکٹرک سسٹم ءِ پورا ہُرک کہ بھئی کنا گاڑی نا لائٹ آک، انڈیکیٹر آک پراپر ءُ، بیک لائٹ، پارکنگ لائٹ، اور کہ ارے ہراڑے گاڑی ءِ اگر فرض کر سلیفیوہ تو ڈبل اشارہ غاک کنا ہم صحیح ءُ، یعنی کہ مکمل لائٹ آک نا ضروری ءُ ننکان۔ اسٹ۔ ارٹمیکو ننکان دادے کہ دے آن کہ ارے نے نظر بریرہ روڈ ئنا کنارہ غاک، سائیڈ نیام ہرا روڈ مارکنگ آکو نظر بریرہ، لیکن ننکان نظر بفسہ تو ننکان اکثر نم خنورے کہ روڈ ئنا کنارہ غا نیام ٹی کہ ارے چمک تیرہ گڑاس، اوفتے پارہ کیٹ آئیز، یعنی نن پاننگ کہ پشی نا خن، یعنی پشی اکثر خنس تو گاڑی نا مون ٹی برے لگک تو چمک تیک، دا ہندا وجہ غان چمک تیرہ۔ تو دا بھاز ہیلپ فل ءُ گڑا ءُ، دا کہ ارے روڈ ئنا نیام ءِ، سائیڈ ءِ، دادے نے نشان تیرہ۔ لیکن اسپیڈ نے کم زیادہ ننکان، یعنی زیادہ نے محتاط ڈرائیونگ کروئی ءِ، اسپیڈ نے کم کرک اور گاڑی نا کہ ارے 2 گھنٹہ غان پد کم از کم 20 منٹ نا ضرور نے ریسٹ کرک۔ 2 گھنٹہ غان پد 20 منٹ؟ 20 منٹ ضرور نے ریسٹ کروئی ءِ۔ اچھا، دے ٹی اخس ڈرائیو کروئی ءِ پورا؟ پورا کہ ارے نی کم از کم 6 سے 7 گھنٹہ ڈرائیونگ کننگ کیسہ، لیکن ارا ڈرائیور مرے۔ یعنی کہ ریسٹ ضروری ءِ، اسٹ 2 گھنٹہ غان پد 20 منٹ، باقی اگر ننکان ڈرائیونگ کیسہ تو 4 گھنٹہ، اگر نی مسلسل ڈرائیونگ کرینس تو 4 گھنٹہ ایلو ڈرائیور ءِ کروئی ءِ۔ انتئے اکثر تغ بریک بندغ ءِ، یعنی سیکنڈ نا نیمہ حصہ ٹی کہ ارے گاڑی گڑا پیش تمک نے آن، یعنی خنک لگار گاڑی پیش تما، یعنی اسہ گاڑی 100 نا اسپیڈ آٹے تو 3 سیکنڈ ٹی کہ ارے اسہ گراؤنڈ اسے پار کیک، یعنی 100 میٹر او پاس کیک۔ تو اسہ چنکو روڈ اسے نی سوچ کہ دادا اگر نا داخس خنک لگے تو گاڑی سامنے والا گاڑی ٹی ٹکرائینگک، پل اسے ٹی ٹکرائینگک یا مونی کہ ارے پیش تمک نے آن۔ تو نا 100% اٹریکشن یعنی نا دھیان روڈ ئنا زی آ مرے۔ اسٹ۔ ارٹمیکو کہ ارے ننکان اکثر ڈرائیور آک نشہ نا حالت ٹی ڈرائیونگ کیرہ۔ نشہ نا عادی ءُ، خدارا دا گڑا ءِ کپبو، تینا زندگی تو ایلوفتا زندگی تو گوازی کپبو، نشہ ءِ ترک کبو، نشہ ٹی گاڑی کبھی چلیفپبو۔ ارٹمیکو ہندن موسمی حالت آتا ای پاریٹ نے کہ پھر مریک، تو پھر ٹی کہ ارے خاص احتیاط کروئی ءِ۔ اول تو ایمرجنسی مرے نے پیش تمنگ نا، ٹھیک ءِ، نہ تو خراب موسم ٹی کبھی پیش تمپبو، برف باری مریک، پھر مریک، یا کہ ارے دادے فوگ پارہ، دھند پارہ تہ، داٹی کہ ارے عام حالت ٹی پیش تمپبو۔ اگر پیش تمرے تو ہندا کہ ارے تینا کہ ارے اول تو ہمیشہ تینا سائیڈ آ ڈرائیونگ کبو، لیفٹ سائیڈ آ، یعنی کہ چپیکو دو نا سائیڈ آ زیادہ تر مبو۔ ارٹمیکو نما لائٹ آک صحیح مریر اور موسمی حالت کہ تیار مبو، ہمو حساب آ پیش تمبو کہ روڈ سلیپری بھی مریک، پھر مریک، یعنی روڈ سلپ مریک۔ ابتدائی ہرا پھر ئنا کہ ارے پڑینک آک تمرہ روڈ ئنا زیہا، داٹی کہ ارے ہرا روڈ آ آئل وغیرہ گریس تموکو، دافک بڑز بریرہ، دیر تو مکس مریرہ، ارٹمیکو ہرا مش ءِ دا بھاز سلیپری مریک، یعنی سلپ مریک روڈ۔ ہلکا نی بریک ءِ ٹچ کریس، گاڑی ایڑے سر مریک، ہندن برف باری مریک۔ دا کہ ارے بھی موسم کنڈیشن ءِ ہبو، دا احتیاطی تدابیر آتے اختیار کبو، گڑا پیش تمبو۔ اچھا طارق صاحب، دا ہم خننگانے کہ اینو پگہ ننا ہرا آر سی ڈی روڈ ءِ، داڑے کہ ارے زمباد گاڑیکو تیل ئنا کاروبار ءِ، وخت اس کلٹی مریرہ، تیل آک روڈ آ شولنگرہ۔ تو گڑاس ڈرائیور ہندنو مسنو، تیل آک شولنگ مسنو، دا گاڑی ہنانو، زی it تا بریک خلکنو تو نقصان مسنے۔ ننا ڈویژنل ڈائریکٹر میر محمد صاحب نا بھی واقعہ ہندا مسس۔ تو داڑے انت احتیاط کروئی ءِ ڈرائیور آتے؟ زکریا صاحب، اول تو دادے کہ ہرا اوپنلی کاروبار مننگ ٹی ءِ، دانا دا بے روزگاری آن مننگ ٹی ءِ۔ ارٹمیکو دادے ہرا ڈرائیور آکو ہرا تیل دیرہ، اوفتان کنا اسہ بھلو درخواست اسے کہ بھئی خدارا نم تینا ارا ءِ چلیفنگ ٹی ارے، احتیاط کبو۔ اسٹ تیل دیرے، اسپیڈ ءِ تینا کم کبو۔ انتئے کہ ہرا ٹائم نم اسپیڈ ٹی چلیفرے تو دا ہرا تیل ءِ لیکوئڈ نا صورت ٹی، مچٹ ئس اگر نم بریک ءِ ٹچ کیرے یا کہ ارے موڑ ئسے ہلیرے تو دا ہرا سائیڈا مسو گاڑی ہمے سائیڈا کلٹی، جول خلیک، کلٹی مریک۔ دا انتہائی خطرناک ءِ۔ آرام it driving کبو، بالکل سلو، 50 آن زیادہ نا بالکل تینا اسپیڈ ءِ تخپبو اسٹ۔ ارٹمیکو کہ ارے نم تو زیادہ تر ہندا لیفٹ ہینڈ گاڑیکو، ایرانی ہرا زمیاد پارہ تہ، دا کہ ارے انتہائی خطرناک ءِ، کیونکہ داڑے کہ ارے ننا پاکستان ٹی کہ ارے رائٹ سائیڈ آ ڈرائیور تولک، ارٹمیکو لیفٹ سائیڈ آ کہ ارے گاڑی نا left side, driver right side آ تے، لیکن دادے کہ نم کہ زیادہ کہ ارے سیف ڈسٹینس ہرادے محفوظ فاصلہ پارہ، اسہ گاڑی آن فاصلہ تخنگ نا۔ تو عام گاڑی تے کہ ہرا رائٹ ہینڈ ءُ، اوفتے کہ 100 میٹر نا ءِ تو نم 150 میٹر نا فاصلہ تخبو۔ اخس نم ایلو گاڑی آن مر مرورے تو اوورٹیک آ کہ ارے نم مچٹ ئس دانگ مسرے، مون نا کرے گاڑی نمے نظر برو۔ بالکل ہرا گاڑی نا بج ٹی کارے، اچانک پیش تمرے، داڑے تو لیفٹ ہینڈ ءِ بھاز ٹائم لگک، ایلو لین ٹی بریرے، آمنے سامنے زیادہ تر گاڑیک ٹکرائنگرہ۔ کوشش کبو کہ ارے دا انتے کبو۔ ارٹمیکو دا تیل آک ہرا ٹائم ایکسیڈنٹ ئس مریک تو ہراڑے موٹروے پولیس مریک، فوراً بریک، کون مون خلیک، ٹریفک ءِ روکیک، انتئے کہ دا انتہائی سلیپری مریک روڈ۔ انت ئسے نا یا تو موٹر سائیکل اس، حتیٰ کہ پیدل والا بھی، نن بھی وخت اس ہندا زی آ برینہ سلپ کینہ تو گاڑی بسک، او تو گاڑی زیادہ سلپ کیک اور نقصان مریک تہ۔ تو کوشش کبو اگر دہنو مسئلہ اس مریک فوراً کہ ارے روڈ ءِ ہڑتومکا سائیڈ آتان بند کننگ نا کوشش کبو کہ گاڑیک بفس۔ ارٹمیکو نمے خبر ءِ کہ دا کہ ارے انتہائی خطرناک ءِ، داٹی خاخر لگک۔ تو کوشش کبو داڑے بندغ مندغ زیادہ الیپبو، ایمرجنسی کال کبو، 130 ننا ہیلپ لائن ءِ، موٹروے پولیس نا، ریسکیو 1111، جی، 130، 130، ٹھیک ہے۔ اوکا علاوہ ریسکیو 1122 والا تے کال کبو، قریبی لیویز اور پولیس ءِ اطلاع ایتبو کہ بھئی داڑے دہنو حادثہ اس مسنے، تو فوراً او گڑا ءِ بند کیر، ٹریفک ءِ بند کیر کہ خاخر لگا یا گاڑیک سلپ کریر، انتہائی نقصان مریک اور کیہی بندغ آک ہشنگانو دانا وجہ۔ اچھا، اورنگزیب بھائی، نما کنڈ آ برین نن۔ گڑاس خننگانے کہ مطلب اکثر واقعہ آک ٹائر برسٹ مسنو، گاڑی کلٹی مسنو، یا تو برسٹ مسنے ٹائر، گھبرائنگانے ڈرائیور، بریک خلکنے، گاڑی کلٹی مسنے۔ تو داڑے ٹائر نا استعمال ٹی انت احتیاط کروئی ءِ، امرو ٹائر استعمال کروئی ءِ، اٹ وخت اسکا ٹائر استعمال کروئی ءِ، اور اگر ٹائر برسٹ مس تو او ٹائما انت کروئی ءِ؟ بھاز مہربانی زکریا صاحب۔ اچھا سر، داڑے کہ ہرا نارملی ہرا ٹائر نن استعمال کننگ ٹی اُن، ٹائر تے استعمال کننگ ٹی اُن، زیادہ تر کابلی کننگ ٹی اُن، یعنی پیش نا بروکا۔ تو حد اس اسکان یا تو ڈرائی خشک مریرہ یا تو گڑا ایکسپائر مروکو۔ دافتا ہرا کہ ٹائر تا او سر، اوفتا مخصوص او کوڈ اس تروکے، اوفتا ولدا ایکسپائری ڈیٹ ہم ارے۔ دہن کہ اوفتے استعمال کیس چاہے کپیس، اوفتا ڈیٹ ءِ نی چیک کرک، چاہے دکان آ نی ہلنگ ٹی اس تہ کوشش کہ اونا ڈیٹ ءِ چیک کسیکہ۔ تاریخ تہ اگر ارے تو گڑا نی اونا فروخت ءِ کہ، اودے استعمال کہ، اگر آغا تخوک تخوک ہم ایکسپائر مسنے، دہن کہ میڈیسن یا دوائی کو استعمال کپنہ تہ، تخوک میڈیکل اسٹور ٹی نن برینہ کل آن مست ڈیٹ ءِ تورینہ۔ اگر ایکسپائر مس تو نن اودے ہلپنہ۔ سیم ٹائر نا ہم ہندا انتے ایڈوائس کل ءِ ایتوٹ نمے۔ دا ہم اسہ زندگی تو کھیلواڑ بندغ کپ، ٹائر نے جوانے تو نا گاڑی ہم جوانے، نی ہم محفوظ طریقہ اٹ سر مریسہ۔ ارٹمیکو اولی ٹی ٹائر جواننگا کوالٹی نا مرے، جواننگا کمپنی نا مرے۔ ارٹمیکو اونا ہرا کہ ٹائر پریشر یعنی ہوا ہرادے نن ایتینہ تہ، ہرا کہ گاڑی نا مخصوص ہوا ءِ، ہر گاڑی کہ، بھلا گاڑی کہ یکہ، ٹریکٹر کہ یکہ، چنکا تے کہ یکہ، موٹر سائیکل کہ یکہ، تو ہرا گاڑی نی استعمال کننگ اس، اوڑکہ ہرا ہوا مخصوص ءِ ٹائر والا، ہمو ہوا ءِ ایتبو تہ، یعنی پریشر تہ چیک کبو۔ اچھا، ارٹمیکو کہ ارے حادثہ نا زیادہ سبب سر مننگ ٹی ءُ ٹائر، ہندا the reason آتے پاریٹ نے، جواننگا کوالٹی نا ٹائر مرے، ہوا تم پراپر مرے، ایلو زیادہ بریک خلینہ، ایمرجنسی بریک خلینہ، APS system گڑاس گاڑی تیٹی ارے، گڑاس تیٹی افک۔ اچھا، جی ہو سر، بالکل سر۔ دا APS system بھاز بہترین ءُ سسٹم سے، اچانک یکدم نن خلینہ تو گاڑی نا ہر چار ویل انت مریک، ولدا دا ہرا کہ رگڑ کنیک سر، the system protect cake, Uday رگڑ کننگ کہ الیپک، مستی الیپک تہ، مطلب کارآمد کیک تہ زیادہ۔ عام بریک اگر نی اپلائی کیسہ تو اوٹی داٹی زمین آسمان نا فرق ءِ۔ لہٰذا ہر گاڑی ٹی ہم دا افک APS system کہ چند گاڑی تیٹی ارے، چند ٹی افک۔ اگر ہرافتے ٹی موجود ارے، اوہم دا حوالہ ٹی احتیاط کیر، داڑا زیادہ ٹرسٹ کپس، حفاظتی ہرا تدابیر آتے نن پاننگ ٹی اُن، او حساب عمل کیر۔ ارٹمیکو ہرافتے ٹی if, او اوکان زیادہ انت احتیاط کیر سر۔ جی سر۔ ٹھیک ہے سر، اورنگزیب صاحب، نن نمے آ داسہ طارق صاحب نمے آ برینہ کہ بھاز آ ڈرائیور آتے خنانن کہ ڈرائیونگ نا دوران یا موبائل آ ہیت کیرہ یا کس تو گپ شپ خلنگ ٹی ءُ، داخس خطرناک مننگ کیک۔ زکریا صاحب، بھاز اہم ءُ سوال اس کہ موبائل فون، موبائل فون الحمدللہ اینو پگہ بھاز بہترین ءُ اسہ ضرورت اسے، انسان تینا ضرورت آتے پورا کیک، لیکن دانا غلط استعمال کہ ارے انسانی جان ءِ دیک۔ اینو پگہ دنیا ٹی ہر دوسرا تیسرا ایکسیڈنٹ کہ ارے موبائل فون نا وجہ غان مننگ ٹی ءِ۔ وجوہات آک دادو کہ نن دوران ڈرائیونگ اگر موبائل فون آ ہیت کینہ تو 100 ٹی کہ ارے 63 پرسنٹ کہ ارے ننا دھیان روڈ ئنا طرفا مریک، 37 پرسنٹ ننا دھیان ہراڑتون نن ہیت کینہ ہمو سائیڈ آ مریک۔ اور بالفرض کس اس ننے کال کیک، نن تو کہ ارے اونا بیہیویئر صحیح مفک یا غصہ ٹی ہیت کیک، نن غصہ ٹی ہیت کینہ، غصہ ٹی برینہ تو داڑے زیادہ تر ایکسیڈنٹ مریک، ننے خبر تمپک، روڈ آن ننا دھیان ہٹائنگک، کہ ارے ایکسیڈنٹ نا شکار مریک۔ اسٹ ارٹمیکو نن دوران ڈرائیونگ ویڈیو پلے کینہ، گیم کینہ، یعنی کہ میسج کینہ، کسے جواب تینہ، تو ای نے پاریٹ کہ یعنی کہ 3 سیکنڈ ٹی گاڑی اگر 100 نا اسپیڈ آٹے تو او 90 سے 100 میٹر یعنی طے کیک۔ تو نی سوچ کر کہ نی چند سیکنڈ اگر نا دھیان ہٹائنگا، یعنی ڈسٹرکٹ ڈرائیونگ مس، تو 3 سیکنڈ ٹی گاڑی پین گاڑی سے ٹی لگنگ کیک، گاڑی نے آن پیش تمک اور کہ ارے باڈی بے قابو مریک، ایکسیڈنٹ مریک۔ انتہائی خطرناک ءِ۔ موبائل فون ہندن سمجھہ دوران ڈرائیونگ اگر نی خفا تخسہ تو سمجھہ او موبائل اس if, pistol اسے، نی خودکشی کننگ ٹی اس۔ اور خاص کر ہرا ننا پسینجر، ہرا پسینجر آتے کہ ارے ہرفرہ، کوچ ڈرائیور آکو، ویگن ڈرائیور آکو، دا بھی دوران ڈرائیونگ استعمال کیرہ۔ کنا گزارش ءِ نمے آن بھئی دا گڑا ءِ کپبو۔ نما کال اس بریک، ایمرجنسی بریک تو گاڑی ءِ سائیڈ آ، ہارڈ شولڈر پارہ تہ، کنارہ بالکل روڈ ئنا سلیفبو تہ ہیت کبو، یا تو کہ ارے تینا موبائل ءِ بند کبو، ہرا ٹائم 2 گھنٹہ غان پد نم ہراڑے سلرے، ریسٹ کے ہموڑے کہ ارے موبائل ءِ کشبو، ہیت کبو، دائے کبو۔ دوران ڈرائیونگ موبائل فون استعمال کپبو اسٹ۔ ارٹمیکو دوران ڈرائیونگ نن ہیت کینہ بعض اوقات، نن ہیت ئنا عادی ان، بج ئنا بندغ تولوک ءِ، اوڑتو ہیت ئنا کوشش ءِ کینہ، سائیڈ ئنا بندغ تو ننا زرس دھیان ہٹائنگک، یا نا پارینے کہ نا 100 پرسنٹ یعنی نا دھیان ڈرائیونگ آ مرے۔ دا کوشش کپبو، ہاں ہیت کبو، لیکن پدی دانگ اینگ ہننگ نا زیادہ کوشش کپبو، اور ہیت کروکا بھی دا کوشش کیر کہ زیادہ ہیت کننگ یا اودے ہندنو انت کننگ کہ اونا دھیان ہٹائنگ ڈرائیونگ آن، دا خطرناک ءِ۔ اسٹ۔ ارٹمیکو چنکا چناتے کہ ارے نن تینا رہی آ تولفنہ تو چنا نا عادت ءِ او گڑا غا دو بٹک، اے گڑا غا دو بٹک، تو داڑے بھی دادے ہلنگ نا کوشش کینہ، داڑے بھی کہ ارے ایکسیڈنٹ آک مرہ۔ اسٹ۔ ارٹمیکو پالتو جانور بھی نن تو مریک، اکثر نن تینا گاڑی ٹی ہلنہ تا تو او بھی ننا دھیان ءِ ہٹائفنگ کیرہ، دادان ایکسیڈنٹ مریک۔ اور موبائل فون کہ ارے ہندن سمجھہ، ای پارینے کہ خودکشی نا علامت ءِ نے کہ اگر دوران ڈرائیونگ استعمال کیسہ۔ اسٹ۔ ارٹمیکو کہ ارے، کوشش کبو کہ دا دیر کنیرے، کہ ارے بوتل آتے تینا سائیڈ آ تخرے، سیٹ ئنا کیرغ آن تخرے، دا بھی انتہائی خطرناک ءِ۔ بعض اوقات دا پیش تمک کہ ارے ہرانا کلچ ءِ اور بریک ءِ دا نیام ٹی بریک تو سڈنلی اچانک بریک اس خلنگ کیسہ تو اوڑے کہ ارے دا بوتل بریک نیام ٹی، بریک کننگ کپیسہ، نیان ایکسیڈنٹ مریک۔ دا گڑا یعنی ہمو گڑاک ہرانا دھیان ءِ یا کنیسہ، سگریٹ کشسہ، انت اس کیسہ، توجہ ءِ ہٹائفرہ، دا گڑاتے دوران ڈرائیونگ کپبو اور موبائل فون استعمال کپبو۔ دا ہر دوسرا تیسرا اینو پگہ ایکسیڈنٹ نا کہ ارے شکار آن مخلوق مننگ ٹی موبائل فون۔ اچھا، اورنگزیب صاحب، نن بھاز خنانن کہ گاڑی کہ ارے اسپیڈ ٹی ہننگ ٹی ءِ، اچانک جانور اس بسک، میل اس بس، پین جانور اس بس، یا چنکو چنا اس بس، بندغ اس بس، تو ڈرائیور کہ ارے گھبرائنگک، بریک خلک، بریک تو کہ ارے گاڑی کلٹی مریک۔ داڑے ڈرائیور ءِ انت احتیاط کروئی ءِ؟ سر، کل آن مست ڈرائیور کہ ضروری ءِ کہ روڈ تو ساتھ ساتھ تینا ارد گرد نا ہم جائزہ ءِ ہلے۔ اگر ڈرائیونگ کننگ ٹی، ہننگ ٹی تو ارد گرد نا مطلب دادے، داسہ اکثر نن دا تینا علاقہ غاتیٹ کانہ کھرو، چنا کھر خواہفسا بننگ ٹی ءِ یا چنا نا والدین آک یا ایلم اس یا اے سائیڈ آ اسٹ اس عزیز اس سلوک ءِ، چنا دا سائیڈ آٹے، داسہ چنا ہننگ خواہک یا اے چنا غا بننگ خواہک، دونو اگر سین اس خنرے یا رش کش اس خنرے، کنا کل آن نما گزارش ءِ کہ کم سے کم اسپیڈ ءِ تینا کم کبو۔ انتئے کہ ساہدار یا چنا دافتے ٹی شعور مفک، دا اچانک روڈ آ رمب کیرہ کارہ یا کس اس اے کنڈا توار کرے تہ یا دا سائیڈ آ کاریم اس تما تہ او دا تپسہ کہ the road ءِ۔ کم سے کم اگر ڈرائیور تے ہننگ ٹی اونا دا ذمہ داری او تو دا گڑا ءِ پہہ مریک۔ اوڑا دست بردار کنا ہندا ریکویسٹ ءِ دو تفوک کہ بھئی اگر دونو سین اس خنیرے یا دونو سچویشن اس، کم سے کم اسپیڈ ءِ تینا کم کبو، او گڑا گدرینگر اوکان پد نم ہنبو۔ اگر نم اسپیڈ ءِ تینا کم کرورے تو انشاءاللہ دونو نا سین اس جوڑ مرو، نا دا حادثہ غاک مننگ کرور۔ انتئے کہ ڈرائیور آ کل آ زیادہ ذمہ داری کو، اوکان پد او پیدل والا غا ذمہ داری کو۔ ارٹمیکو ہرا کہ دا حادثہ غاک مریرہ دون انگا اگر سچویشن ٹی اللہ کپ ہندن کہ آمنے سامنے لگار تو کوشش کہ ہراڑے کم نقصان مننگ ٹی ڈرائیور ہمو کنڈا کائے۔ اگر ہندنو سچویشن اس جوڑ مریک، داسہ اسہ سائیڈ آ موٹر سائیکل ءِ، اے سائیڈ آ گاڑی کو، بھلو کراؤڈ اسے، بھلو رش اسے، نی کوشش کہ اول تو بچف تینے، روڈ آ اخہ ہارڈ شولڈر نا کنڈا کریس تینے، ہمے کنڈا کہ تینے۔ اگر ہندنو انت اس سچویشن اس جوڑ مریک تو ہراڑے زیادہ سے زیادہ نقصان مرے، او کنڈا کوشش کہ ہنپہ، ہرانگ زیادہ کم سے کم نقصان مننگ کیک ہمو کنڈا سلے۔ طارق صاحب، دا ہم بھاز خننگانے کہ گاڑی اس خراب مس یا تو ہندن جان بوجھ کے ہراڑے برج اسے یعنی پل اسے اوڑے گاڑی پارک کیرہ۔ اسٹ دا، ایلو دادے کہ اچانک گاڑی انگ ٹی بریک خلک، پد ئنا گاڑی بس ٹکر لگا تے، ٹکر لگا تے ایکسیڈنٹ آک مسر۔ داڑے the time انت کروئی ننے احتیاط؟ سر، بھاز دا بھی اہمیو سوال اسے۔ اسٹ پارکنگ نا بارہ نن برینہ کہ ہمیشہ پارکنگ گاڑی ءِ تینا ہندنو جاگہ اس کرک کہ آنے جانے والا گاڑی تے کہ مصیبت جوڑ مفک۔ اسٹ۔ ارٹمیکو بعض اوقات نم ڈرائیور آتے ننا خنانورے کہ سواری ہرفوئی مرے تہ سواری روڈ ئنا زیہا بس ہراڑے دو تورے، چاہے او چنچی سے، چاہے انت سے، پی ایس وی کرے، دا ویگن آکو روڈ ئنا زیہا بریک خلیرہ۔ دا انتہائی غلط طریقہ ءِ۔ ہراڑے نے سلوئی ءِ، اول نی بجنا گاڑی تینے ہرک، پدا کہ ارے انڈیکیٹر ایتک، ہرا سائیڈ آ نے سلوئی ءِ، لیفٹ سائیڈ آ، تو انڈیکیٹر تسس بالکل روڈ ئنا کنارہ غا بر، سلہ، داسہ تسلی اٹ سواری ءِ ہرفک۔ یا گاڑی ٹی کہ ارے خرابیس مریک، کہ ارے گاڑی نا خراب ءِ یا ٹائر برسٹ مریک، تو کوشش کر اودے روڈ ئنا کنارہ غا سلف۔ روڈ ئنا کہ ہرا کیریج وے، ہرا لین ءِ، ہراکا گاڑیک کارہ، اوڑے سلفپہ تہ کہ مخلوق ءِ ڈسٹرب کیسہ۔ دا کہ ارے پارکنگ بھاز ضروری ءِ، ہندن کہ بازار ٹی وخت اس بریرے، اشتافی گڑاس ہلوئی مریک، نو بالکل روڈ ئنا زیہا سلفرے، اور اینگان گاڑیک برہ دانگان کہ ارے پورا کراؤڈ جوڑ مریک، یعنی ٹریفک رش مریک، داسہ ایسکا ہران تے ایسکا برے، دا غلط ءِ۔ ہمیشہ تینا گاڑی ہندنو جاگہ اس پارک کیکہ مخلوق کہ مصیبت جوڑ مف۔ ٹھیک۔ اچھا، اورنگزیب صاحب، برینہ نمے آ کہ دا تو ہیت آک مسو ہراکہ ڈرائیور آکو گاڑی ءِ چلیفرہ، ٹھیک ہے۔ داسہ ہرا پیدل والا بندغ آکو نن دا خنانن کہ اوفتے داخس بھی سمجھ بوجھ اف کہ ہرا لین آ گاڑی کارہ او ہم ہمو لین آ کارہ اور پد ئنا سائیڈ آ گاڑی خلیک تا۔ لیکن بھاز آ تو پارہ ضد کیرہ کہ بھئی ننا لین ہندادے۔ دا بارہ ٹی نم گڑاس پابو کہ اوفتا، ہراکہ مطلب عام پیدل والاک اوفتے کہ رول ریگولیشن آک قانون آک انتو؟ بھاز مہربانی سر۔ نو پیدل چلوک اکثر ہمیشہ ٹریفک نا مخالف کار، یعنی دانا وجہ دادے اصل تو ننا ہراکہ اسلام ءِ، شریعہ ءِ، اوہم دا گڑا ءِ پائک کہ بھئی ٹریفک نما کنڈا بننگ ٹی نم اونا مخالف ہنبو۔ دہن کہ ڈرائیور اس اللہ کپ اگر تغ ٹی کائک یا اوڑا گاڈی کنٹرول مفک، بے قابو مریک، او بسک تو نی کم سے کم اونا مخالف ہننگ ٹی اس، نا نظر او کنڈاٹے۔ نی او ڈرائیور ءِ خننگ کیسہ، تینے بچفنگ ہم کیسہ، چانس ہم مریک داڑے بچفنگ نا۔ بنسبت دانا کہ نی گاڈی تے تو اوار ہننگ ٹی اس، ٹریفک ہم ہمو کنڈا ہننگ ٹی، نا رخ ہم ہمو کنڈاٹے، داسہ بجا انت مننگ ٹی نے ہچ خبر افک۔ انتئے کہ انسان ءِ اللہ ارا خن تسنے تو مونی ہرنگ کیک، بجی ہرنگ کپک۔ دانا بہتر طریقہ دادے، ٹریفک اگر بننگ ٹی ہرا کنڈا ٹریفک ءِ، انتہائی روڈ ئنا کونہ غا مبو۔ اوار روڈ آ تو اگر کارے، دا پیلا انگا پٹی اوہم غلط ءِ، اخہ روڈ آ مر مننگ کیرے ہموخہ بہتر ءِ، جوان ءِ کہ نما۔ او سیو طریقہ ءِ۔ ارٹمیکو ہمیشہ انت ئنا ٹریفک نا مخالف ہنبو سر۔ یعنی تینا راستیکو سائیڈ آ۔ اچھا طارق صاحب، اسہ بندغ اسے بھاز خنانن کہ گاڑی سلیس دڑنگار ایلو سائیڈ آ ہنوئی ءِ تہ، تو او ٹائما پیدل والا ءِ انت احتیاط کروئی ءِ روڈ ءِ کراس کننگ کن؟ بھاز بہترین۔ اینو پگہ زیادہ تر کہ ارے، روڈ ایکسیڈنٹ نا شکار کہ ارے پیڈسٹرین یعنی پیدل ہنوکاک روڈ کراسنگ ءِ، خاص کر چناک، یعنی ڈیلی 500 چنا کہ ارے روڈ ایکسیڈنٹ نا شکار مرہ دنیا ٹی، ہنائی روڈ کراسنگ نا غلط طریقہ نا وجہ۔ اسٹ ارٹمیکو دادے کہ ہرا ٹائم نی گاڑی آن دڑنگسہ یا نے تو اوار چنا ءُ تو روڈ آ دڑنگاس، فوراً گاڑی آن مر مہ، کنارہ غا سلہ، چنا تا دوتے ٹی ہلک، ہرا گاڑی آن نی دڑنگانس او گاڑی کائے، داسہ کہ ارے نی ٹریفک ءِ ہرک دا سائیڈ آن، راستیکو سائیڈ آن، چپیکو سائیڈ آن، پدا اسہ طرف آن واپس راستیکو سائیڈ آ ضرور ہرک کہ آیا دونوں طرف ٹریفک بننگ ٹی if یا ٹریفک ہنداخہ مر ءِ کہ ای آرام it cross کروٹ، تینٹ چناک کنا کراس کرور تو آرام it road ءِ کراس کر۔ ارٹمیکو دادے کہ اگر گاڑی سلوک ءِ، بھلو گاڑی سے یا چنکو گاڑی سے، نی اچانک بجان تہ پیش تمسہ روڈ آ بریسہ، دا انتہائی خطرناک ءِ، انتئے کہ بروکا گاڑی نے خنپک، اوڑکہ بلائنڈ اسپاٹ ءِ، اچانک نی یعنی مونا تہ بریسہ تو داڑے ایکسیڈنٹ نا شکار مریسہ۔ اکثر چناک کہ ارے بس آتا مونان، گاڑی تا مونان یا گلی آن اچانک پیش تمرہ، روڈ آ بریرہ، دا انتہائی خطرناک ءِ۔ بالکل روڈ ئنا کنارہ غا سلبو، دائیں سائیڈ یعنی تینا راستیکو سائیڈ آ اول ہبو، پدا چپیکو سائیڈ آ ہبو، پدا اسہ وارس ضرور تینا کہ ارے، راستیکو سائیڈ آ ہبو۔ انتئے کہ نی روڈ ئنا کنارہ غا سلوک اس، اسہ گاڑی اس بننگ ٹی راستیکو سائیڈ آن، نی ہراس تہ پدا نی چپیکو سائیڈ آ ہرسہ تو داڑے منہ سیکنڈ لگک۔ اگر اے گاڑی بننگ ٹی 100 نا اسپیڈ آ تو 3 سیکنڈ ٹی او 100 میٹر ءِ پار کیک، یعنی انتہائی اونا ٹھیک تیز ءُ نا نت آ حساب آ۔ نا نت ءِ اگر نی ہرفسہ تا تو منہ سیکنڈ لگک، او سیکنڈ آتے ٹی کئی میٹر آتے کراس کیک۔ تو پدا راستیکو سائیڈ آ ضرور ہر کہ انتئے کہ او گاڑی اکثر سر مریک نے۔ تو پدا ہننگ نا ہندادے کہ اگر سر مسنے تو انتظار کر۔ اوٹان بہترین طریقہ ہندادے کہ انتظار کرک۔ اور مسٹمیکو دادے کہ روڈ کراسنگ کہ اکثر over fly over, over head barrages پارہ تا، اودان کراس کتا یا انڈر پاسز مریک، اوکا کراس کتا، یا ہراڑے کہ ارے روڈ سگنل آک خلوک او، اوڑے کہ ارے زیبرا کراسنگ مریک، تو اوکا کہ ارے نم روڈ ءِ کراس کننگ نا کوشش کبو، محفوظ طریقہ غاک ہندادو۔ اچھا، اورنگزیب بھیا، اسہ اہمو سوال اس کہ دا کوچ والا تے اکثر نن خنانن، ایکا کہ ارے ہمو اسپیڈ it او شہر ٹی بسوم، ہمو اسپیڈ ءِ خلیرہ، ہارن نا زی آ نتے تخرہ تاکہ مخلوق بنے نرے۔ دا ہارن تا ہنداخس خطرناک مریک کہ موٹر سائیکل والوس بنگ تہ، پین گاڑی اس بنگ تہ، او مزید گھبراہٹ نا شکار مریک، داڑے نقصان نا خدشہ مننگ کیک۔ تو اوفتے کن پیغام ءِ نما؟ بالکل سر، بھاز اہمو سوال اس۔ اینو پگہ سر ہرا ہارن آک داڑے استعمال مننگ ٹی، پریشر ہارن، دا قانونی حساب آ بھی بھاز غلط ءِ۔ ایلو ہرا ٹائما کہ نی گاڑی نا تہٹی تولوک اس، نے خبر تمپک داخہ شور شرابہ کننگ ٹی، ہرا کہ نے تو اوار موٹر سائیکل اسے آ ہننگ ٹی ءِ یا چنکا گاڑی والاکو یا پیدل اشخاص آکو، دانا رہی آ کہ نی دا ہارن ءِ ایتسہ او اسیکہ اچھال کود نا انت مریک، مطلب اسیکہ سٹیکو۔ اگر موٹر سائیکل چلیفنگ ٹی رہی آ تہ نی دا ہارن ءِ خلکس سٹا تو لازمی اونا بیلنس آؤٹ مریک، اوڑے ہم حادثہ نا شکار مننگ کیکو۔ یا پیدل والا چنا سے یا کھر ئسے ہننگ ٹی ءِ، جانور وغیرہ سے، اوڑے ہم نی دا ہارن ءِ تسس، ہنداخہ پریشر تہ مریک، اسیکہ او بندغ پریشان مریک۔ تو دا ذہنی دباؤ نا وجہ غا گڑا اوڑا ہندنو حرکت اس مننگ کیک ہرا کہ حادثہ نا سبب مننگ کیک۔ ارٹمیکو ہرا کہ دا گاڑیک بننگ ٹی او کارہ، ڈرائیور ءِ لازمی اللہ پاک اسہ ذمہ داری اس تسنے۔ او ڈرائیور داخہ سینس تخک کہ آیا، مثال اس تینے کہ موٹر انت آ دا ہائی وے آ 100 اگر اسپیڈ ءِ اسہ گاڑی سے نا، تو او مون نا سچویشن ءِ ہُرے۔ ہرا کہ رش ءِ، کراؤڈی ایریا کو، ہمو حساب آ چلے۔ مطلب بازار نا ایریا ٹی بریک، ہمو حساب آ کائے، اوکان کہ مونخو بندغ ہم پریشان مف، ہرا کہ اچانک یکدم اگر او ہموخہ اسپیڈ ءِ تینا کے، یکدم چنا اس یا دکاندار اس یا پین کس اس یا ضعیف اس اگر روڈ آ بریک تو حادثہ نا شکار مف۔ اسپیڈ تینا بے پناہ اخہ کم کننگ کہ کم کے، او رشی جاگہ تا ہرا رش والا جاگہ کو اوکان سلو سلو اوکان آؤٹ مرے، اوکان پد ہرا ٹائما روڈ ءِ کلیئر خنا، ہرا کہ قانونی حساب اودے اسپیڈ لمٹ تروک ءِ، او حساب آ کائے، ہچو ہچ انت اف۔ کنا خیال اخس کہ موضوع اسو، ہیت اسرہ کہ دا کل کور مسو۔ طارق صاحب، آخری کو تینا پیغام نمے تمو۔ زکریا صاحب، بھاز نما مہربانی کہ ننا آواز ءِ نم مخلوق اسکا سر کریرے۔ ایکسیڈنٹ آک بھاز مننگ ٹی ءُ، بھاز اراک متاثر مننگ ٹی ءُ۔ ہر ایکسیڈنٹ اسہ غلطی سے نا وجہ غان ءِ۔ تو ننا اینو پورا ٹاپک ہندا زی آ اسک، روڈ ایکسیڈنٹ نا زی آ اسک۔ تو کنا نمے آن درخواست ءِ، اول تو ایمرجنسی یا نم ڈرائیونگ کہ پیش تمرے تو ہرا سیف طریقہ نن نمے پارین کہ تینا گاڑی نا انسپیکشن ءِ کبو، آرام اٹ پیش تمو، گاڑی ٹی انت انت گڑا ضرورت ءِ اوفتے بھی ہبو، تاکہ ارے نا اراغان پیش تنگ نا ذمہ داری مس، پدا روڈ آ بریسہ تو اوڑے روڈ ءِ جوائن کننگ آن مست کہ ارے ہندا طریقہ ءِ کنارہ غا سلہ، دا سائیڈ اے سائیڈ ہر، آرام it road ئنا زی آ بر، روڈ ئنا زی آ بسوس داسہ کہ ارے نے آ رولز آک لاگو مریرہ کہ بھئی روڈ آ کہ ارے ہرا لکیر آکو او کنے انت پارہ، اوورٹیک کہ الرہ، الپسہ منع کیرہ، ہراڑے پارکنگ کروئی ءِ، ہراڑے پارکنگ کروئی افک، ہرا روڈ ئنا زی آ بورڈ آک خلوکو، دا نا رہنمائی کے، دافتان ضرور ہر کہ دافتے ٹی ہرا سائن آکو دا انت پارہ کنے۔ تو دافتا زی آ نی عمل کرک، ٹریفک کمانڈنٹ نا زی آ نی عمل کرک، انشاءاللہ کہ ارے نی سیو مروس، ایلو سیو مرور۔ انتئے کہ اسہ ڈرائیور تولک تو اوڑتو کہ ارے مسہ چار خاندان ءُ، یا تو کوچ ئنا ڈرائیور ءِ تو ہندن سمجھہ اوڑتو 30 سے 35 خاندان ڈرائیونگ کننگ ٹی ءُ، او نا بھروسہ غا توسنو۔ نا چنکا غلطی نے تباہ کیک، اوفتے ہم تباہ کیک۔ روڈ ایکسیڈنٹ آک ہندا وجہ غان مننگ ٹی ءُ کہ اول تو نن شعور اف ننے، آگاہی اف ننے، آگاہی ننکہ ضروری ءِ، ٹریننگ ننکہ ضروری ءِ اسہ ڈرائیور کہ۔ نی اگر پیشن نا ملک اسے آ کاسہ تو اول نے ٹریننگ مریک، نے پورا کہ ارے روڈ سیفٹی، روڈ ایجوکیشن تیرہ، اوکا پد روڈ آ دیرہ۔ اگر نمے ایجوکیشن افک تو ایجوکیشن نا ہلنگ نا کوشش کبو، داٹی شرمائفپبو، معلومات ہلبو، موٹروے پولیس آن ہلبو، اینو پگہ نیٹ ئنا ذریعہ اٹ ہر گڑا ارے الحمدللہ، اوکا کہ ارے ہلبو کہ ارے، نما زندگی ایلوفتا زندگی بھاز اہم ءِ۔ اوور اسپیڈنگ نا کوشش کپبو، انتئے کہ اوور اسپیڈنگ ہندن سمجھہ مدر آف the violation ءِ، یعنی ہندن سمجھہ غٹ گڑاتا ہندن سمجھہ مصیبت آتا بنیاد ءِ۔ انتئے اوور اسپیڈ ءِ ہرا نی ٹائم ءِ بچفنگ نا کوشش ءِ کیسہ، اللہ معاف کے ایکسیڈنٹ مریک تو نا دگنا ٹائم ضائع مریک، یا تو تھانہ ٹی مریک یا روڈ ئنا زی آ مریک۔ ارٹمیکو کہ ارے نا جانی نقصان مریک، ایلوفتا جانی نقصان مریک، مسٹمیکو مالی نقصان مریک۔ تو دا گڑاتے کپبو، برداشت، نشہ کپبو، نشہ نا حالت ٹی گاڑی چلیفپبو، ارٹمیکو مکمل فٹ افیس، ڈرائیونگ کپہ۔ ارٹمیکو نے آن تغ پورا اف تو تغ ءِ تینا پورا کرک، ڈرائیونگ کپبو۔ ہندن مخلوق نا زندگی تو کہ ارے انت کپبو۔ ہر ایکسیڈنٹ اینو پگہ مننگ ٹی اسٹ نہ اسٹ نا غلطی ءِ۔ اور مسٹمیکو کہ ارے اوورٹیک خاص کر سنگل روڈ آ بریرے تو زیادہ احتیاط کبو، انتئے کہ دونوں طرف ٹریفک ءِ، نا مون اٹ ہم ٹریفک بننگ ٹی ءِ، بج اٹ ہم ٹریفک بننگ ٹی ءِ، تو دا کہ ارے سنگل روڈ آ خاص احتیاط کبو۔ انت نم کہ قوانین اسے ہمو قوانین آ عمل کبو، ہرا اسپیڈ لمٹ تننگانے عام حالت ٹی یا آبادی نا رہی آ تو ہمودے ضرور نم کہ ارے انت کبو۔ یعنی آبادی ٹی بریرے 40 سے 50 ءِ کہ ارے اور اسپیڈ اوڑے اور کہ ارے بالکل آبادی نا ایریا ٹی کہ ارے اینو پگہ پورا گلوبلی 30 تخانو تا شاری ایریا تیٹی۔ تو 30 ئنا اسپیڈ آ ببو۔ اگر بالفرض 30 ئنا اسپیڈ آ نی چنا سے گڑاسے ٹچ کیسہ تو معمولی خراش بریک تا دائے۔ اگر نی 70 نا اسپیڈ آ کیسہ تو اونا بچنگ نا چانسز آک کم و بھاز۔ ارٹمیکو کہ ارے غلط اوورٹیک کیسہ تو اینگان گاڈیک برہ اکثر داڑے کہ ارے آر سی ڈی آ ہرادے پارہ ہیڈ آن کولیژن، یعنی ارا گاڈی تین پہ تین ٹکرائنگرہ، یعنی ارا مون پہ مون، یعنی ارا طاقت ٹکرائنگرہ تو اوٹی بچنگ نا چانسز کم ءِ۔ اور سیٹ بیلٹ نا استعمال ءِ کبو۔ سیٹ بیلٹ کہ ارے نے کہ ارے ہندن سمجھہ نا زندگی بیلٹ ءِ۔ ہرا ٹائم گاڈی ٹکرائنگک ہموخس اسپیڈ آ نی مونی لگسہ۔ انسانی سرغ، دماغ، the chest ہچ اسے سگپسہ۔ نا عام دروازہ سے ٹی 0 نا اسپیڈ آ کہ ارے سرغ ٹکرائنگک، نی اسیکہ تولسہ ہچ اس خنپیسہ۔ ہندا ہی سرغ 100 نا اسپیڈ آ گاڈی نا ڈیش بورڈ ٹی، سٹرنگ ٹی نا کہ ارے دا سینہ لگک تو نا دا ترکاک پنرہ، نا کہ ارے است ٹی، نا کہ ارے دا جغر ٹی، پھیپھڑا ٹی لگرہ، فوراً نا موت مریک۔ اور کہ ارے دماغ ہیڈ انجری آن بھی نی فوت مریسہ۔ سیٹ بیلٹ دا گڑاتان نے محفوظ کیک۔ سیٹ بیلٹ ءِ استعمال کبو۔ باقی انت اینو نن نمے پارینن روڈ سیفٹی نا حوالہ اٹ رہنمائی، انشاءاللہ دا نمے بھاز کرور۔ The video نم تینٹ بھی بنبو، ایلوفتو شیئر کبو۔ بس کنا ہندا نمے آن درخواست ءِ، اخس نم کوشش کبو، قوانین تا عمل کبو اور مخلوق نا زندگی تو گوازی کبو۔ طارق صاحب منت وار نما، اورنگزیب صاحب نما منت وار۔ شرفمند بنوکاک، خنوکاک، پروگرام ءِ ہرارے، ہراکہ ٹریفک نا فوریز آک اسو، اوفتا ٹی کل آن اہم انگا دا اسکہ کہ ٹو ایجوکیٹ the people, یعنی اویئرنیس تننگ، آگاہی تننگ، مخلوق ءِ پاننگ کہ ہرا طریقہ it driving مرے، او گڑاک مسو۔ الحمدللہ امید ءِ کہ امید کروے دہنکہ طارق صاحب نا پاننگ اسکہ کہ صرف اور صرف دافتا عمل نا ضرورت ءِ۔ باقی دننگا زندگی کہ ارے انسان ءِ اللہ تعالیٰ تسنے، او اسہ تحفہ سے، اسہ وار اسے نا تحفہ ءِ، وار وار ملپک، تو انتہائی قیمتی ءِ۔ انسان کہ ارے تینا زند ءِ بچفے، اوکا علاوہ کہ ارے کوشش کے کہ اگہ جند ءِ تہ نقصان مس تو فیملی تہ ٹوٹل پریشان مریک، تو دا صدمہ زندگی بھر دا اوفتا ذہن ٹی مریک اور اوفتا زندگی ہم بھاز مشکل اجیرن مریک۔ تو امید ءِ کہ دا ہیت آتا عمل مرو۔ بھاز بھاز منت وار۔